سنة بس مكمل كونوا فتانون صحيح سنة بلوان سمع يوم هذا النفس العصر تقول يوم هذا النفس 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 بزحلف ما حرنا بزمت حلو النباب المنفس قدس بنت اجزتنا مريم هذا النفس مال عصر تغلته بنت اجزتنا مريم هذا النفس بنت مريم بنت اجزتنا مريم هذا النفس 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 ناي مسغانا صلوت سناي ነገር ንዝገበረልና ይቅረባሃል እግዚአብሔር ወንጌልና ነግናን ኢየሱስ ክርስቶስ ነመስክርና ለና ሰውርና ረዲና ይሐልውና ነቅሪብና ተቀበልና ተማዕብና ሰዓዛ ሰዓት ያውናችልና ይሁን መዛደስ ሰላም በሁሉና ፍጹም ሰላም ቀልና ሁሉን እግዚአብሔር ነግናን እንደምን ወጎይታና እግዚአብሔር ተዛቦን ጎይታና ነግናን መድኃኒት ኢየሱስ ክርስቶስ ለሁሉ ግብርና ተሁሉ ግብርና ውስጥ ሁሉ ግብርና መስከነካለና ስለሰወርካና ስለዳኸና ተሐለኸና نبغاون سلا زقربنا نتقبلكنا سلا زقوكنا هذا عزياون سلا زقنا نمسكنا كلنا وقويتاي قرب لنا ومفكر سب سلا زلنا كلنا كم عرض كون دللنا إذا قدس على زيان كل زمن يومنا أغاب نفراب بسم سلام كم عبنا لعناتن مكران كبرس يعني مخرج فاسبات من العسل وقويتها كوير كاب كله بخاونا كاب زرياز قدس فتادنا عشر قدرنا كمان نكربتن كل حاجة سلام لا كان سلام وكل فاشنا ولا عنا نمبر فلنا يتدون على ودها وإننا مدحنا يسوع كرسس من تفرد سبيل بزجور محرتين كان ساق معرف روم تغني من رزق كرسن سجانا سلطان على من كل سان زل على معلم عين السحام مزمر حمدهم هذا وعدنا كم سال خام حرد كم تعبير راح سيد مسكوا سيد وتديك عزونا كما حدث نازلين أنا بسيف اللهم هاتي كل يزرع خاص عدد من دعوة كاتركب أنا أخذ راي بدل أبكر ميخا كي كل نواب سات ولد كل كاب هاتي أتنسيتنا إن حقا وشخاطر اليوم أبوون مهار إني متغفر السمع زات لين كبرت كسر سبنا تنزغت كتعين عاصمتي حق ساس بعد عن حق سناس محن قد كاب هاتي كل نزل أو سيم دمسخة وعمل أخفري ليش المنفس كاوش حادث كابوس كاي دربين حق سمدان كامل سلب فقادن يامن فسوق كفن مقد خان مفرس عمرمية حتى أنا بغاف لسيه وعمل خمل خمل كابودا لما نكفن الثاني صرك للكتب للإيا قويتا في مسكانا خنا كرسنا فريق فت مسوات باب لكان انت زي كونس مغرب كل كانره مسوات مرارايت بغوني خم مسوات املخ صور منفسي واملخ نسبورم قطقط لبايت نقوني خان صيم صغها سناي غورلا مكاتات يرسالم شو مسوات صدق بزحر مسواتي بمل مسوات باك بلكاي شو عم مسويخه اراحو قرب لك ايوم هاليلويا اذا ساعتي من بارس غويتا يس كورسس مقبرن مفصمتا ساعات معلتنيا كمون دق اسامسال مسل زخونت كموداتا غزي عد مسب تقصر قدم نفس وكف صلاه ساعات ناي زوتر صلاه يقصل صلاه غزي دقاس كورسس نقسين املخين مسغانا قربلو حطياتين خحد قال لك علمنا ميتهم زلهم ربنا مزمور 230 أبوي مرقيتا 230 حادن أبوشي 230 كلتن إللتا 230 سلستن عشلي 230 أربعتن أنا خنبباي 230 شعتن سامية 230 شمونتن أبوي مرقيتا 240 حدن عشلي 240 كلتن إللتا 240 شدشتن أنا خنبباي 240 شعتن سامي 240 شمونتن أبوي مرقيتا أنيل دكتور مزمور 240 شمونتن هالي ويا نيجزي أب سماعات أمسجنوا أب أريان أمسجنوا كلهم أخذوا أمسجنوا بزلوا كاويتو أمسجنوا أتنسحين أمسجنوا أتم برهات كواختي أمسجنوا أتم نايس سماعاتن قبل على سماعات زلهم ماعاتن أمسجنوا نسوا عزيزو تفتيرهم يمومو
نسم እግዚአብሔር يመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሐልፍ ሕግ ከአሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ ያመስግንዎ አቱም ገበላት ባሕርን ማዓምቁን ኩልኹም አቱም ሓውን በረድን አሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን አቱም አኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ አዋምን ጽሕድታትን ኩልኹም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉን ነፈርታ ዓዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን አጉባዝን ጎራዝትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርና አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ أباشي ميتهم أجيركم الله عن ميت برا ميتهم ذا الله ما باشي كفلة صلوت أصلي أصلي تعمكني أوكي إلتا لتات صلوت إنه أبكنميت قنوع فرادي كقوم تدالي الله እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔ ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቅጥን ኣለኹ ግን ከነፍሰይ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኹ ዝተነስዒ ምክንያቱ መሬት ኣብ መቓብር ኣይውድሶን እዩ ኣብ ሞትካ ዝዝክሮ የልዎን እሞ ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልዎን እሞ ካብ ድቃስ ኪትኪተን ሲኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኺ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማሕፀኒ ስብሓት ለኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ آمين موال سبزي ودا إلسا مي تخزر لها إلسا آيفون زورا لخو قد أنا ممكن يوجههم حرق موال سبزي ودا إذا عالم زي خان زل عالم زنبر انت زخون سي نفسي نصف زخونه مخنيات محلو كنيرو ግን ከእትጽዩ ዝኾነ ተግባራትክን እትሕማቕ እከይክን ኣቅድሚእቲ ሓቀኛ ምዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኺ ኣብቲ ሸለልተኛን ከዳዕ ስጋ ክከለኺ እንታይ ትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘለኣለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቃዊ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓርተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተውን ዘይግድዝ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኸይ ኣነ ገበነኛ እሞ ይቅረበለለይ እብል ኣለኹ ይእዘን ወንዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ኦ ንጽሕቲ ድንግል ኣሽሊ ጥዕመክ ድዩ ኣለኸ ድኸይ ኣለኹ ኦ ንጽሕቲ ድንግል ኣራይ ስማ ቦልሙድ መንፈስ ቅዱስ ምሃር ኣምላኽ ኣሜን ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቅልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ እቲ ኣብ the husband is quite أصلي ميت كون كلها سوري أصلي استمع تلغي حراي إتي عب حلتاي كم معبل زقالابت كفو حسابات كواي أرحقيو نتاح منتين نفسي
ርክንቲ ዝኾነት ኣዝያ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎት ንቃቃሕን ኣበግስ እያ። ምክንያቱ ንስኺ ከኣሌትን ምሕረት እትኽእል ዓደ ኢኺ ዓደ ምንጪ ህይወት ንጉስን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኺ። ኣሜን ሃሌሉያ ተመስገን። ኣጎታ በዛ ለይቲ እዚኣ ኤርትራስ ኣይፎን ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና። ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ፣ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ፣ ቅዱስ ስምካ እውን ዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ። ኣሜን። ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘሎና ምሕረትካ ከምኡ ትኹነልና። ዓይንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ፣ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም። ኣምላኽናን መድሓኒናን ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና። ጎይታ ንስኻ ኢኻ ካብ ዝዓሌት እዚ ንዘለዓለም ተድሕነናን ተዕቁበናን። ኣሜን። ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ። ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ። ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ። ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር። ጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆቢ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ። ጎይታ ንዓኻ በዲለየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እፅሊ ኣለኹ። ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ፣ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ። ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ፣ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ። ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ፣ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምፃእ። ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ። ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ኣሜን። ቆልዑ ጎይታ ብኣኻ ምእማን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ተፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ። ውዳሴ ስሉስ ቅዱስ ሳሙኤል ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና። ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕለ ዕፀ መስቀል ምእንታናት ዝተሰቕለ መሐረና። ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ንህያዋን ንሙታን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ። ወጎይታ መሐረና። ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን። ኣቦቆሺ ሚቱኹም ዘለኹም ኣይስማዕና ኣሎ ድምፅኹም። መሲሖም ኣሎ ከሰብቕ መሲሖም ኣሎ ሚትዮም ዘለዉ ድምፆም። ኦ ስሉስ ቅዱስ መሐረና፣ ኦ ስሉስ ቅዱስ መሐረና፣ ኦ ስሉስ ቅዱስ መሐረና። ኦ ጎይታ ኃጢአትና ዓደገልና፣ ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና፣ ኦ ጎይታ ኣበሳና ይቅረበለና፣ ኦ ጎይታ ንሕማት ዝኻብ ጽሕየሞም እንት ትወድስም ካይድካ ፈውሶም፣ ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትና ነሕዋትና ንሓትናን ከዓ ነፍሶም ዓረፍ። ኦ ካብ ኃጢአት ዝኾንካ ጎይታ ርድኣና ልማና ከዓ ተቀበለልና። ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን። ኦ ጎይታ መሐረና፣ ኦ ጎይታ መሐረና፣ ኦ ጎይታ ባርኸና። ከምዚ እናበልና ከነመስግነካ ብቑዓት ክበረና። ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ፣ መንግስትካ ትምጻእ፣ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ዕለት እንጀራና ሎሚ ሃበና፣ ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ዓሳና እንደገልና ክፋድህንና እምበር ኣብ ፈተና ይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢሞ ኣሜን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀዋዕት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኾም ብርኽ እዩ። ኦ ምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ፍስቲ ደስ በልኪ ሓጢአትና ክሰረየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን።
او نصت دنجل عنديت او قدست ملت ጸጋ كل ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንተ ሓጢኣትና ሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣረግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢኣት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎታና ለምንልና ኦ ቅድስቲ ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ ምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ክጽግወና ለምንልና ኦ ንሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ሓጢኣትና ምእንቲ ካድገልና ዝዝከረልና ኣሜን አሜን መተው ጸሎተ ሃይማኖት ጴጥሮስ ፋሚሊ اوكي سوري قال هو تسمعنا متوب صلاه ሃይማኖት او أدي حكينا برهان نخبركي او قدستي دنجل ولديت املاخ مدحين عالم سلاز ولد كلنا متيو خا نفسنا سلازدحننا نمسجنكي او غويتانا نغوسنا مدحنينا يسوع كريستوس كبرين عخا يكون نسغان حواريان مغوسوم نسمعتات مخليلوم نصاد قنات عللتهم بتكريستيان صنعات نحاتان حدقت بحادز ملكوت ثالوث قدوس نبسر نسجدلو نخبرون او غويتا محرنا او غويتا بارخنا امين አሜን ናይ ሃይማኖት ጸሎት ሰና ሰናይ اوكي تمام ሰናይ ድሓቀ يا ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይ ምድርን ዝራእን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ بحدا قويتا يسوع كريستوس عالم كي تفتر مسؤول اللي بزخونه والأب واحد نأمن كبرهان استفتر برهان كحق إني أملاك استرف وأملاك استول دمبر فتور زي كونه بملكته مسأب معرف زخونه كل بؤوز تفتر بزي كوجنا أبز مدري زلوا يخون ويساف سماي زلوا من مستفتر يلبون من أنتنا من أنت سب من أنتي دحنتنا كف سمايات زوردة بمنفس قدوس كاب قدس تنقر ماريا سقا لبسة سب كوينو سقا لبسة سب كوينو دما بزمن انتيناوي بلادوس من انتانا تسرق حامم مكرا مسكل تقبل موت كأبرة عبد قدس عمز عهفتي كم تزعحفة عم بساساي معفتي كموتان تفليو تنسأ بكبرين بسماي عرقة أبيمان أبو تأمته كان بحدش نحويان موتاويان كفرد بخبريك مزئيو نمنقستون مودع تاني بلو قويتانا محويان زخونة كاب أبسرز منفس كدسون نعمن مسعبن والدن نسقدرلون نمسكنون بنبياز تزارب إيو لأنه كلنا حواريات كوبائب زخونة بحان تقدس بتكريستيان نعمن نحدقات حاجة بحان تتلمقت نعمن تنسي موتان نزل عالم زمد سهوة تصفى نقبر آمين وقويتا صلوتنا سميع فهاتياتنا حيدا قلنا أربعة حدا نذكر لا سؤال I think ودي أيامش ودي أخي أبوتات أوكي او غويتا صلوتنا سميخا حتياتنا حدا قلنا
ክሪያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን። ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና። ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን። ኦ ኣምላኽ ባባና ሓደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና። እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግህድን ዝኾነ ሓጢኣትና ምእንትቲ ኣብ ልዕልና ዝስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቐረበለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን። ከመ ምሕረትከ ኣምላክነ ዋቆበከ ማበሳን ምሕረትከ ኣምላክነ ዋቆበከ ማበሳን በከመ ምሕረትከ አምላክነ ዋኮበከ ማበሳን። ጎይታ ብቑዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ። ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ ንዕለት እንጀራና ለማህበና ወደልና በደሎም ከም ተሓድግናሎም በደልና ምሳና ሓደገልና ከፋድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ይኹን ኣሜን። ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ኣለኹ። ህልና ክድንግል ይኽእል ስጋ ኮን ድንግል ኢኻ እግዚአብሔር ጎይታ ሰላም ሰላም ለኩም ንስኸበነ ስብርኽቲ የኽብረ ማዕፀው ስብርኽቲ የኽብረ ቅርጽኩም እግዚአብሔር ምሳኺ ሓጢአትና ንኽሓድገልና ናፍቲ ወድኽ ኢየሱስ ክርስቶስ እንታና ምሕረት ዘመልልና ኣሜን። ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ናብ ቅድሚኻ ብተግባር ይኹን ብቓል ብሓሳብ ይኹን ብኩሉ ሕዋሳትና ዝሓጣእናዮ ንስኻ ርህሩን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ድምካ ኢልካ ተዓርቐናን ሕደገልናን። ኦ ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ዘይትሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣኽካ ለኣኸልና። ብፀጋን ብርህራሄን እቲ መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕሪኻ ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእካ ሕጂ ንዘለኣለመ ዓለም ኣሜን። ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝፅለ ፀሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ ናብዝሐልና። ኦ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜ ናብ ሰማይ ምድርን ብክብረት ዝገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላኻን ርህሩህን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢአተኛታት እውን እትምሕር
نحاتب نسحات مليش بهوات كنبر برمز اللي من تصبيهم دلو تصفى سمايات كرهلو نقول من بدنا تتقدم او قيتاب ذا ساعه انا كل ساعات لما نتقبل هوتنا كان علنا تزادات كان قبر مرحنا منفسنا قدس غانا حساباتنا ننصح تمنيتنا ونسمر مامنا فوس حاتياتنا حدا قلنا كاب كل خفع عزان سكيات البردانا كله نام كنا بودسان ملاك تحلونا نودات امنات كنا انت نامت زي مرمر زي بسنن فتات كان بس حدلنا نسغان زل عالم بروخيخا امين اوغويتا بقعات برنا مسغانا خمزلنا خنصلب سمايات نبر ربنا سمكا يقدس منقصات تمسا فاركا خمتاب سمايكم دمام دريكم على انجرانا لما حبنا نحن نزبدلنا بدلونكم زحرقنا لهم بدلنا عشان ندقلنا كفارنا النمبر أفتنا يتأتونا من قسن حيلين كبر نزل علمنا كإما أمين أوزت يا مريم بناي قدس جبريل ملا سلام لك الله حلنا خدن قليخي بسقاهون دن قليخي أدي جاب يرتبط قيتا سراوي سلام لك الله نسخك عن السبرختي خي فركر صوم برخي وملتات أجا جاب يرمساقي أو في الست دسي بالكي حتياتنا سريلنا نفت ودخ يسوع كريستوس من انتنا محرات لمن لنا آمين. لقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ኣብ ርሑቕ ቀረባን ኣብዘት ዘለኹም ምኾንኩም ብጥብዓትን አንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን አስበተ ፍታን ይኽፈልኩም ትብል በዚህ ሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለው ኩሎም ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙጻሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን ይዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኹላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ይህቡ እግዚአብሔር ዘስተውዕል ኣእምሮ ይሃበልና ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚአብሔር ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 ኢና ርኢና ኣብ መጀመርያ እቲ ሊቀ ካህናት ንስጢፋኖስ ብዛዕባ እቲ ተኸሲስዎ ዘሎ ክሲ ክዛረብ ዕድል ከም ዝሃቦ ዕድል ክህቦ ከሎ ከዓ ክዛረብ ደልዩ ስለ ዘይኮነ ሓሳቡ ክገልጽ ኢሉ ዘይኮነስ ከሰስትን መሰኻኽርን ሓቢሎም ኣዳልዮም ስለ ዝነበሩ እሞ ከዓ ከሰስትን መሰኻኽርን ቃሎም ስለ ዝሃቡ ነዚ ክሰግሮ ኣይክእልኒ ብሕጊ ሙሴ ኢሉ ስለ ዝሓሰበ እዚ ዕድል ዝ ከም ዝሃቦ እቶም ናይ እግዚአብሔር ሰባት ግና ነቲ ዝተኸፍተ ኣፍ ደገ ብኸመይ ኣገባብ ከም ዝጥቀምሉ እስጢፋኖስ ስለ ገዛእ ርእሱ እውን ስለ ዘይቆመ ብዛዕባ ገዛእ ርእሱ እውን ዝብሎ ስለ ዘይብሉ ብዛዕባ ገዛእ ርእሱ እውን ክዛረብ ስለ ዘይደሊ ነቲ ዝተዋህቦ ኣፍ ደገ ግን ብዛዕባ እቲ ተኸሲሱ ዘሎ ሕጊ ሙሴ ከፍርስ ሕጊ ቦታትና ሕጊ አብርሃም ከፍርስ እምነት አብርሃም ኢሎም ምስከሰስዎ አቦና አብርሃም ወይ አቦኹም አብርሃም ካብ ካራን ናብ ካናን ከይመፀ ከሎ ኢሉ ክሳብቲ በፂሖሞ ዘለው ብኸመይ ዝመሰለ ከምቲ ቦታትና ሓፂር ዘይሰልኮ ነዊሕ ዘይዘሎ ዝብልዎ ምላሽ ከህብሉ ከም ዘይክእሉ ገይሩ ብመንፈስ ቅዱስ ተመሪሑ ሓቀኛ ታሪክ ንዝተጋገየ ዘረድእ ነቲ ኣብ ቅንዕ ዘሎ ሓይሊ ጽንዓት ዝህብ ነቲ ክዕምፅ ዝደለ ዘሎ ከዓ ዝዓግት ብምዃኑ ካብ እስጢፋኖስ ከመይ ዝመሰለ ትምህርቲ ኣብነት ከም ዝተማሃርና በቲ ዝገበሮ ጥብዓት ከዓ መንፈስ ቅዱስ ከምኡ ከም ዝነበረ እሞ ከም ገጽ መልኣኽ ኮይኑ ከም ዝተረኣዮም ኣብ መጨረሻ ግን ወሪሮን ከም ዝሓዝዎ እናተጨፍጨፈ ከለውን ልክዕ ከም ክርስቶስ ወኣቦይ ዝገብርዎ ኣይፈልጥን እዮም ኢሉ ነቲ ካብ ክርስቶስ ብክርስቶስ ብግብሪ ዝተማሃርናዮ ብሰብ በገልገልቲ ብፍጡራን በኣመንቲ ከም ዝከኣልካ ብስጢፋኖስ ዝወረስናዮ ዓብ ነገር ኣፍ ደገ ቤተክርስቲያን ስፍሓት ቤተክርስቲያን ዝተኸፍተሉ ብሞት ስጢፋኖስ ቤተክርስቲያን ተጎዲኣ ኣመንቲ ተዳኺሞም ዘይኮነስ ሞት ስጢፋኖስ ንምስፋሕ ቤተክርስቲያን ንምስፋሕ ክርስትና ዓቢ ኣፍ ደገ ከም ዝኸፈተ ኣብ ታሪክ ክርስትና ኣብ ህይወት ስጢፋኖስ ተማሂርና ስለዚ ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ካብቲ ዝሓለፍናዮ ጀሚርና ብዛዕባ ስጢፋኖስ ይኹን ፀገማት ክለዓል ከሎ እታ ቤተክርስቲያን ከመይ ገይራ ከም ዘለለየቶ ከመይ ገይራ ከም ዝፈትሐቶ
كابزي جميرنا لومي كان فقاد إغزابير أب قبر هاريات معراف شومنت إنا كنكسل نلومي قبعي زحزلنا أبونا أبي كشي تسفوميوم نبونا أبي كشي تسفوم منفس قدوس ززاربلو عندبت كهبوم لسان كهبوم نعنا نقول لهنا خاء زي سمعانا يا أزان منفس زعاقور توتو لبي زي تقبر سنة يحلينا كهبنا ناكزابير قدوس فقاد يخون لنا أو دمهرت نابوبنا نابي كشي تسفوم حراي زخبركم حزب እግዚአብሔር ሓደ ካብቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝመሃረና ቅዱሳን አቦታት ከዓ በግብሪ ዝነብርዎ ክርስትና ማለት ትሕትና እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ እስጢፋኖስ ናብ ዮሐንስ ምስከደ አንሰ ፈቅድ እጠመቅ ምንየከ أنا بأخاخ تمق زقبعني مسبلو ويتا إسكريستوس جن كله صدقي كنفسم يقبعنا حجي حدق دعا بلو ما يوحنس فقدلو بزبلو أبونا أبي كشتسفون كا دهان كاتاتل الله سمع الله أموداتا حسابات تلوخات تدالي الله لمنا الله دهان تانباب كان بباية اتمجلس جن نبونا كقد فلومي معرف شومنتا قبر هواريات تقصي حاده كاب حاده حساب سلسته زلو بزعباتي دحر بايتا ساول ناب كريستنا قدم ممسو زنبورو بحرين زنبورو خونتاتني كابتو مودعتو أمزا صبغ اللومي كل قزي قدس بيت خريستيان كا مودعتانا يصبغ لنا إلنا خنصلي مهرنا تقدم يا رستي بزعبا ساول زنبورو أب كريستوس زنبورو رديتن أبتم أب كريستنان أب سعبتي كريستنان بفلا أب قلقلتي زنبورو تاريخي تمزجي بزلو كابربعته جميرو أب سماريا كم يجرو وانجيل كم تسبك بزعبا سماريا حضر استخلى على كله سمبوتا خون سمسب سماريا قويتا إيسوس كريستوس واستهاجر سامر إيتوا أويلو زتنك قلو بوتا يوزح تاريخ استفسم له تا سامراويتون نقويتا زرخبتلو سب سامراويان زأمنلو دحربايت الله بزح تاريخ الله من سماريا زتحاز مخنياتو كاب سلومون كاب ربعان ود سلومون كاب يربعان ود نبات أتحيزيو نا يروساليمن ناي سماريان تاريخ زي جمر اتي كلتا منجستنا إسرائيل سميناون دوباون منجست تباهيلو اتوم 10 نجدن كلتا نجرن زتفالا ليلو سفي حارست زلويو سلازي وانجيل اب سماريا يلو خمس خلو سغيلو زمص تاريخ كم زي كنا اسفح بلنا كنريو بدحريو بزمعراف زي بزعبا طمقتن صقا منفس قدوس مقبالن كمون ناب كريستنا قدم ممصو سيمون تاع عينت بحري كم زنبرو تتميقو ناب كريستنا مساعت وخا اب كريستنا خوينو نتي ناي اسماتنياتات سراح كقلصلو كم زحسبه ابوتاتنا حواريات جن بتحديروم زنبر قدوس منفس كم يقرون كم زغن حو خمس زمسله ابز معراف زي بزو حاجات دست زخونو مسيوتنا تحاحزو اجد دست زخونو ملختات እግዚአብሔር زلوا معرافي قبر حواريات معراف شمونته كاب تقص حدا ساول دما نمقتالو سميرو نبره كل جزء كاب حدا معرافنا بحدا معراف كنسجر كلنا ساول دما نمقتالو سميرون كاب زي أنت تبقشنا نمن يقتل سميرو زبل متأسسار سلازد ليو خاب نتيج نمعرف شو عتا يتحايز مسيزلو بقتلات استيفانوس سلاز دمدمه
ሳውል ድማ ንምቕታሉ ሰሚሩ ነበረ በታ መዓልትቲኣ ነታ ኣብ ኢየሩሳሌም ዘላ ማሕበር ብርቱዕ ምስጋ ኮነ ብዘይ ሃዋርያት ከዓ ኩሎም ናብ ሃገር ይሁዳን ሰማርያን ተበተኑ ብዘይ ሃዋርያት ክብል ከሎ ሃዋርያት ኣብ ኢየሩሳሌም ወንጌል ክተኽሉ ስለ ዘለዎም እቶም 72 ኣርድእትን 36 ቅዱሳት አንስትን ካልኦት ግን ናብ ይሁዳን ሰማርያን ተበተኑ እዩ እግዚአብሔር ዝፈርሑ ሰባት ድማ ንእስጢፋኖስ ቀበርዎ ብርቱዕ ብኽያትን በኸይሉ እዩ ስለምንታይ ነቶም ንእስጢፋኖስ ዝቀበሩ ሰባት አስማቶም ስለ ዘይገለጸ ጸሓፊ ናይ ግብረ ሃዋርያት እሱ ከዓ ዓቢ ምስጢር ኣለዎ እዩ ሳውል ግና ነታ ማሕበር የጥፋኣ ኣባባይቲ እናኣተወ ሰብኡትን አንስትን ሰሲሒቡ ናብ ቤት ማእሰርቲ እትዎም ነበረ እቶም ተበተኑ ግና ቃል ወንጌል እናነገሩ ዞሩ ለዝፋሕ ክብሉ ከለው ድሕሪ ሕጂ ብሰንኪ ወንጌል ኣይንሰብኽኒና ዘይኮነስ ብመጠንቲ ዝተበተንዎ ወንጌል ከምኡ እንዳስፍሑ እቶም ተበተኑ ግና ቃል ወንጌል እናነገሩ ዞሩ እዩ ፊልጶስ ከዓ ናብ ሓንቲ ከተማ ሰማርያ ወሪዱ ክርስቶስ ሰበኸሎም ካብቶም ርኹሳት መናፍስቲ ዝሓደርዎም ብዙሓት ሰብ ድማ እቶም መናፍስቲ ብዓብይ ድምፅ እናጨደሩ መፁ ብዙሓት ድኑሳትን ሓንካሳትን ከዓ ሓወይሞ እቶም ህዝቢ ነቲ ፊልጶስ ዝገበሮ ትእምርቲ ምስ ሰምዑን ምስ ረኣዩን ሓቢሮም ናብቲ ንሱ ዝዛረቦ ዝነበረ ኣቕለቡ ኣብታ ከተማ እቲኣ ድማ ዓብይ ሓጎስ ኮነ ስምዖን ዝበሃል ጠንቋሊ ሰብኣይ ግና ካብ ቀደም ሒዙ ኣብታ ከተማ ነበረ ንሱ ከዓ ዓብይ እየ ብምባሉ ንህዝቢ ሰማርያ የስተንክሮም ነበረ ካብ ንእሽቶኦም ክሳዕ ዓብይኦም ኩላቶም እቲ ዓብይ ዝበሃል ሓይሊ ኣምላኽ እዚዩ እናበሉ ጽን ይብልዎ ነበሩ ሓያሎ ዘመን ብጥንቁልንኡ ስለ ዘስተንከሮም ድማ ጽን ይብልዎ ነበሩ ፊልጶስ ግና ብዛዕባ መንግስቲ ኣምላኽን ብዛዕባ ስም ኢየሱስ ክርስቶስን ኣበሲርዎም ምስ ኣመንዎ ሰብኡትን ኣንስትን ተጠምቁ ስምዖን ባዕሉ እኳ ድማ ኣመነ ምስ ተጠምቀ ከዓ ናብ ፊልጶስ ለገበ ትእምርትን ዓበይቲ ሓይላትን ክግበር ምስ ረኣየውን ተገረመ እቶም ኣብ ኢየሩሳሌም ዘለዉ ሃዋርያት ከዓ ሰማርያ ቃል ኣምላኽ ከም ተቐበለት ሰምዑ ንጴጥሮስን ዮሐንስን ሰደድሎም ተቕደታ እቶም ኣብ ኢየሩሳሌም ዘለዉ ሃዋርያት ከዓ ሰማርያ ቃል ኣምላኽ ከም ተቐበለት ሰምዑ ንጴጥሮስን ዮሐንስን ሰደድሎም ብስም ጎይታና ኢየሱስ ጥራይ ደኣ ተጠሚቆም ነበሩ እምበር መንፈስ ቅዱስ ገና ኣብ ሓደ ኻባታቶም እኳ ኣይወረደን ነበረሞ ጴጥሮስን ዮሐንስን ወሪዶም መንፈስ ቅዱስ ምእንቲ ክቕበሉ ጸለይሎም ሽዑ ኣእዳዎም አንበርሎም እሞ መንፈስ ቅዱስ ተቐበሉ ስምዖን ከዓ መንፈስ ቅዱስ በቲ ምንባር ኣእዳው ሃዋርያት ከም ተዋህበ ምስ ረኣየ እቲ ኢደይ ዘንብረሉ መንፈስ ቅዱስ ምእንቲ ቅበልሲ ንዓይ ከዓ ስልጣን ዝሃቡን ኢሉ ገንዘብ ኣምጻኣሎም ጴጥሮስ ግና ነቲ ህያብ ኣምላኽ ብገንዘብ ክትገዝኦ ስለ ዝሓሰብካ ወርቅኻ ምሳኻ ይጥፋእ ልብኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ቅኑዕ ስለ ዘይኮነ ከዓ ኣብዚ ነገር ዝኽፍሊ ወይ ግደ የብልካን እምበኣርሲ ካብ ዝኽፍኣትካ ዝተነሳሕ ምናልባሽ ሓሳብ ልብኻ እንተሓደገልካ ንእግዚአብሔር ለምኖ ኣብ መሪር መርዝን ኣብ ማእሰርቲ ግፍዕን ምህላውካ ርእየካ ኣለኹ በሎ ስምዖን ከዓ ካብዚ ዝበልኩምዎ ሓደ እኳ ከይበፅሓንስ ንእግዚአብሔር ለምኑለይ ኢሉ መለሰ ንሳቶም ከዓ ቃል ጎይታ ምስ መስከሩን ምስ መሃሩን ኣብ ብዙሓት ዓድታት ሰማርያ ወንጌል እናሰበኹ ናብ ኢየሩሳሌም ተመልሱ መልአኽ እግዚአብሔር ግና ንፊልጶስ ተንስእ እሞ በታ ካብ ኢየሩሳሌም ንጋዛ ተውርድ መገዲ ናብ ደቡብ ኣቢልካ ኺድ ንሳ ከዓ ባዲማ እያ ኢሉ ተዛረቦ ተንስኡ ኸደ እንሆ ድማ ኢትዮጵያዊ ስሉብ ሰብኣይ ኣብ ህንደኬ ንግስቲ ኢትዮጵያ ስልጡን ኣዛዝ ኩሉ ገንዘብ ዝነበረ ክሰግድ ናብ ኢየሩሳሌም መጽኡ ነበረ ክምለስ ከሎ ከዓ ኣብ ሰረገሉኡ ተቐሚጡ ትንቢት ኢሳያስ የንብብ ነበረ መንፈስ ከዓ ንፊልጶስ ሕለፍ ናብቲ ሰረገላ ቅረብ በሎ ፊልጶስ ናብኡ ጎየየ ነቢ ኢሳያስ ከንብብ ሰምዖሞ
ازي تنببوس تستوعلو دلها بلو نسخة حدا كاخي مهارني كميلي خوانا اللي بلو نفيليبوس كا دايبو مسو كقمت لمنو اتزن ببوز نبرا خفل الصحف كا ازيو كم بقيعنا محرد تسحبه ابيد قراز يسق كم زبل قنشل كا كمو عفو اي كفتن بمورادو فردو تسعره هيوتو خامدري تمنقي سيامو نولدو من كزن تويخل اتسلوب كأنا فيليبوس اتنبي بزعبا منيو ازي زبل زلو بزعبا رأسودو ويس بزعبا خاليو زبل زلو اسكان قرني اللي منك قال خيلو من لا سلو فيليبوس كا افو خفته كابزا صحفت زي جميرو دما بزعبا يوسس وانجيل سبخلو مقدي كخدو خلو دما نام ماي بصحو تسلوب كا انه ماي كيت مقدا انتاي خلقلني بله فيليبوس كا بخلو لبخا انت امين كاس يخون الكاي بلو نسوخا يسوس كريستوس ود املاخ مخانو أأمن على خيلو ملسي نتا سرقلا دو قبل وخا ززا فيليبوسن تسلوون كلتي اتوم نابتماي وردو اتمقون كان ماي مسوصها منفس እግዚአብሔርኒ ፊልጶስ መንዝዖ እተሰሉብ ድማ ባህል ወመንገዱ ኸደንበር መሊሱ አይራአዩን ፊልጶስ ድማ ኣብ አዛጦን ተረኽበ ናብ ቂሳርያ ክሳዕ ዝመጽኻ ናብ ኩሉ ከተማታት እናዞረ ወንጌል ይሰብኽ ነበረ ቃል እግዚአብሔር መለአን ዓበየን ተወሰኸን በጎይታ ዘአምኑ ህዝብ ኸኣ በዝሑ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን دقيمة حجون نبونا أبيك اشتسفهم منفس قدوس زاربلو عندبت كهبهم نقول له نخاء زستوعل أمره زي سمعة ناي منفس أذان زي عقورت أتولبي زي تكبر سنة يحلينا خهبنا ناي زابير قدوس فقاد يهون لنا بسم آب وولو منفس قدوس هالو أملاك أمين كم يكنيهم صدر بيت እግዚአብሔር كلهم أبزز اللهم أبي مرجتان إحنا لما خن مهاركوف كن بس نسمع تبلنا يا ماي يفقد لنا اللومبر تحريكم يترفي لذلخ أنا الحين زي معرف شمونتي زيادة كابتا معرف شوعاتي تدريخا الصحاف زلاء نابتي انتاي كن مهار نخل كابتا زحالة في معرف شوعاتن ناب معرف شمونتي خيسلم انتاي كم لنا زبل نيشت اللي يكبل يمو ناب حتى نمرسن كناتو بوكي نسمعني معرف شمونتي زيادة كابتا معرف شوعاتي تدريخا الصحاف زلاء نابتي انتاي كن مهار نخل كابتا زحالة معرف شوعاتن ناب معرف شمونتي خيسلم انتاي كم لنا زبل نيشت اللي يكبل يمو ناب حتى نمرسن كناتو
صبوك يسمعني بعرف شو باي مثلا قال لكم يا قال فيديو خفيفكم اللهم سمع له دمسي ايكو قبر الله راي حج دحان تحاش دلا مثلني محار اتينا بقتلت قدس استيفانوس زبصحي بتاع معرف شوعات زلو معرف شديشتهم زرأنا يخصو انتي عميلهم منيرهم نتا بيت مقدس كفر سائي إلو زبل كسي قريب ونيرو بس بني حاسوت مسخاخر الداليوم كا اما غابا اقميط امو مالتيو نبور غيرنا ويت سرعات فصيمنا نخبلو اب قدم فردي اب قدمتي بايتوم اقيممو ابتي ابزنتا ام زبلو زما بوتات قدس استيفانوس بزعبا كريستوس وي بزعبا نفسو اي تخراخرن انتاي لا نزاقات امز تتقيموسي نتوم من يبصح لهم من سبك لهم زي بهالو ناي محرت افدقيهم بعلو معاص وخم زلو خنغروم زلو نتوم حلفتي وي ناي بايتو ابالات بايتو نعومي تاريخهم كاب ابراهام جميرو كسابت زلو حج حساب يسوع كريستوس كسب كلهم كله يو تسمعوا نتاقات امصبو غيرو تطقيم الله مالتيو حجي بزعبا بيت كريستيان اي تخاراخرن غويتا الله وبعلو نكريستوس ون اي تخاراخلولن نعنا ذكارخللنا نعنا زغاردنا املاح نعون حيل ذهبه مخانو سلازفلت انتاي دا نتوم كدحنو خسمعوا يالوهم زبلهم ندحنت زتعدل انت خوينو كدحن منتي اتناي دحنت افدقيهم كما يجيرهم كحزوه وي كاتوه خم زلهم كنغرهم كله اينا نري اتيان كنري ان زدل زلخو نساتهم ابت مدراوي نجر بيت مقدس اتوكيرهم ولا زين حوارياتون نخلهم اشغيروهم نيرو ازي نت بيت مقدس ازي زدنق 46 عمد زوسده كما يزبل هنصا مخانو نغويتا خريو خلو ابزري تريو زلخم امني زي فرس ايكهلون يلون نزي بيت مقدس زي اب 3 معالتي افرسوا امو انا خا 3 معالت خلعوا لي حجي ثالثه بيت مقدس زاربو زنبره بزعبا سغا نبسو بيت مقدس ناي سغو مخانو ترجمو خنغرم كله نري جن اتي ملእخت انتاي نيرو امدراو نجر ايتتكرو امدراو نجر ايتتكرو حجون زياتهم نت بيت مقدس نت مدراو نجر بيت محدر املاح زبحال او ايتتكرو خبلهم كله يتملخت زلو حجي ابونا ابراهام سي كاب صدرو كاب عليتو وصا كبهالن كله تعزيزو وصيو املاح زنابت زلنا يوز مص نتدي تسفا دما جنا ابتي بيت ابون كله كاب عليتكا كاب زمادكا كاب صدرخا تفلخ بلو كله ات تسفا دما شعو هيبو مالتي بامنته حجز تسفا ناي مدر خم زورس كنعان كم زورسا تسفا هو كله نريو شعو ابراهام امن قدن كله نابي كيبل نابت دفلت دخلون كيف لطي زغعزون برديت املاح يخيد كم زنبره ينغرنا مو تسفو اب እግዚአብሔር ምበር اب بيت ابو اب هابتو اب ገለ ከም ዘይነበረ ከነስተውዕሎ ይግባና ንዓና ድማ ንውከሎ ምድራዊ ነገር ከይህልወና እኳ ደኣ እቲ ትውክልት ምእንቲ በቡኡ ከይከውን ድማ ይብሉ አቡ ድማ ኣብ መንገዲ ከም ዝሞተ ኢና ንርኢ ክሳብ ከነኣን ዝኣቱ ኣብ ከነኣን ከ ኣብታ ምድሪ ተስፋ መስኣቱ ወኸ እንታይ ነራቶ እንተልና ድማኒ ብጀካ ንመቃብር ትኸውን ካልእ ዋላ ሓንቲ ኣቦና አብርሃም ኣይነበረቶን እኳ ደኣ ደቁ ከም ዝወርስዎ እምበር ንሱ ክወርስ ከም ዘለዎ ንሱ በዓሉ ከም ዝሪኣ ኣይተሃንጠየን እንታይ ደኣ በቲ ዝተዋህቦ ተስፋ ንደቅኻ ደቂ ደቅኻ ክበዝሑ እዮም ወረስቲ ናይታ ምድሪ ተስፋ ድማ
كوني مستبهله نزي امينيو ابونا ابراهام تغعيزو حج نزوم صحافتن فريساويانن نزوم ابالات بايتو ازي نغرم زلو وصو خابز مدراو ነገር ተጓዓዝትኹኑ እዚ ዝወሃበኩም ዘሎ ሰማያዊ ከነአን እምበር ምድራዊ እዙን ወሃብለኩም ግዝያውያን ኢኹም ኣብዚ ኢሉ ከነግረም እንከሎ ካብ አቦና አብርሃም ሓሊፉ ናብ ሙሴ ክኸይድ እንከሎ ኣብ ሙሴ ህይወት ሙሴ ድማ ንእግዚአብሔር ሰአን ምእዛዞም ኣብ يقريتان أبي يعقوب كمل سوكمي أبي يعقوب الله يعقوب حجي እግዚአብሔር ዝሃቦ ውሉድ ነይሮሞ እቶም ውሉድ እዚኦም ግን ኣብቲ ምድሪ ተስፋ ብፍቅሪ ብዘይ ምቅንና ብሓጎስ ክንዲ ዝነብሩ ንዮሴፍ ቀኒኦምሉ እቲ ብእግዚአብሔር ክኸውን ዝግብኦ ነገር ክንዲ ብፀጋ ዝቕበልዎ ቀኒኦምሉ ቅኒ ሕጂ ነቲ ቀናይ ነቲ ዝቐነአ ሰብ ቀዲማ ከም ትቐትሎ ከነስተውዕል ግባአና ነቲ ትቐንእ ተሓስብ ሕማቕ ትገብር ሕጂ ዝመውት ድማ ቀዳማይ ዝቐነአ ምዃኑ ክንርኢ ተኽእለና ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ግን ነቲ ዝመደቦ ነብርሃም ሕጊ ብዘይብሉ ተዋሂባቶ ዝነበረት ሕጊ ወይ ኪዳን ግዝረት ጥራይ ከም ዝነበረት ኣብቲ ቅድም ዝኩሉ ሕጊ ሙሴ ከይነበረ ከሎ ግን ሕጊ ክንብል እንከለና ኣቦታትና ብሕገ ልቦና ኢሎም ይነግሩና ካብ ፍጥረት ሰባት ሒዙ ሕጊ ከም ዝነበረ ኣዳምን ሔዋንን መጀመርያ ምስተፈጥሩ ሕጊ ተዋሂባቶም እያ ካብዚኣ ከይትበልዑ ምስትበልዑ እንታይ ክትኮን ኢኹም ሕጊ ምስተፍርስዋ ትእዛዝ ምስተፍርሱ ሳዕቤና ሞት ከም ዝኾነት እውን ነጊርዎም እዩ ሕጊ ልቦና ኣብ ውሽጥና ዝተፃሓፈ ሕጊ ግን ከም ዝነበረና ከነስተውዕል ይግባአና እዩ አብርሃም ግን ገለ ነገር ከይገበረ ከሎ ኣብታ ዘለዋ ኣብቲ ዘይኣመንቲ ዝነበሩሉ ምድሪ ከሎ ኣምላኽ ናብ ናይ ድሕነት ቦታ ናብ ናይ ድሕነት ናብ ናይ ተስፋ ምድሪ ከም ዘገዓዞ ብረዲኦቱ ከም ዘገዓዞ ንርኢ ኣብ ዘለናዮ ወሪዱ እንተደኣ ብእምነት ተቐቢልናዮ ኣብታ ዘለናዮ ወሪዱ ኣምላኽ ብመሪሕነቱ ከም ዘግዕዘና ንዮሴፍ ድማ ልክዕ ከም ኣሕዋቱ ቀኒኦም እኳ እንተሸጥዎ ንባርነት ኣምላኽ ምስኡ ስለ ዝነበረ ግን ናብቲ ዝኸዶ ቦታ እንታይ ኮይኑ ንኽብሪ ኮይኑ ንኽብሪ ንዑ ጥራይ ዘይኮነ እውን ከም ተመሳሰለ ናይ ህይወት ናይ ክርስቶስ ኣብ ዮሴፍ ንርኢ ንድሕነት ግብፅን ንድሕነት ኣሕዋቱን ቤተሰቡን ወለዱን ክኸውን ከሎ ከዓ ምክንያት ንርኢ ኣሕዋቱ ኣይፈለጥዎን ንሱ ግን ፈሊጥዎም ንሕና ኣይፈለጥናዮም ጎይታ ግን ፈሊጥና ኣብ ክንዳና ተሸይጡ ብቕንኣቶም ኣይሁድ ጎይታ ሸይጦሞ ተበጂና ከዓ ንዓና ኣብቲ መስቀል ግፍዒ ብመከራ ብፀርፊ ብመግረፍቲ ሓሊፉ ንዓና ከዓ ተበጂና ዮሴፍ ከዓ በዚ ኩሉ ዝመከራ ሓሊፉ ኣብ ሽመት በፂሑ ንሕዋቱ ተበጂዎም ካብቲ ናይ ጥሜት መከራ ኣድሒንዎም ማለት እዩ ስለዚ ክንሪኦ ዘለና እንታይ እቲ መከራ ናይ እግዚኣብሔር ድበዝሕ ሕጂ ናብዛ ናይ ሃዋርያ ጳውሎስ ናብዛ ናይ ፊልጶስ ክንመፅ ቅድሚ ምምፃእና ካብ አብርሃም ኣብ ዮሴፍ በፂሕና ኣለና ኣብ ሙሴ ናብ ክርስቶስ ክንበፅሕ ከለና ክንሪኦ ዘለና ብመከራ እዮም ዝሓልፉ ኩሎም ቶም ቀዳሞት ኣቦታት ሙሴ እውን ልክዕ ከምኡ እቲ ሙሴ ዝተወልደሉ እዋን ስኒ ማእኸል ሃርሃር ዝብል መከራ ዝነበሮ እስራኤላውያን በዚሖም ሰሲኖም ነበሩ እሞኒ ድሓር ግን ንዮሴፍ ዘይፈልጥ ንጉስ መፀ ይብል ስለምንታይ ምሕረት ኣምላኽ ቀሪቡ ከም ዘሎ ትመከርኦም ፀበበ እሶም በዚሖም ነይሮም ግን ኣብኡ ክነብሩ ደኣ ተዳልዮም ነበሩ እምበር ናብታ እግዚኣብሔር ዘተስፈዎም ናይ ኣቦታቶም ርስቲ ክምለሱ ሓሳብ ኣይገበሩን ሓሳብ እንድሕር ክገብሩ ኮይኖም ኣምላኽ እንታይ ክገብር ኣለዎ ከለዓዕሎም ኣለዎ ገለ ገይሩ ክቅስቅሶም ኣለዎ ሕጂ መከራ ኣብ ሂወትና ክመፅእ እንከሎ ገለ ነገር ንድሕነትና ዝኸውን ኣምላኽ ክንገብሮ ዘለና ይቅስቅሰና ምህላው ኣብ ፅቡቅ ድቃስ ደቂሱ ዝነበረ ሰብ ከተተስኦ እንተደሊኻ ኣይፈትወልካ ንዩ ግን ክትቅስቅሶ ኣለካ ክትንቕንቆ ኣለካ ክትስእ ተኮይኑ ስለዚ እስራኤላውያን በዚሖም ፈርዮም ኣብ ዝነበሩ እዋን ንዮሴፍ ዘይፈልጥ ንጉስ መፅዩ መከራ ካብ ዝሓለሙ እንከሎ ክሳብ ውልዶም ምድር ባይ ማለት እዩ እቲ እግዚኣብሔር ንድሕነት ዝመደቦ መንገዲ ግን ብሙሴ ክኸውን ስለ ዝነበሮ ኣብ ሙሴ እቶም ወለዱ ፅቡቅ ትርኢቱ ነበረ ኢሉ
ጸጋ አምላኽ ዝነበሮ ብርሃኑ ዘብርህ ካብ ሽዑ ጀሚሩ ማለት እዩ ምክንያቱ ገለ እግዚአብሔር ብኡ ክገብር መዲቡ ስለ ዝነበረ ከምኡ ነበረሞ ንተወሰነ ኣዋርሕ ሓብእዎ ግን ካብኡ ዓቕሚ ሰብ ድሩት እዩ ክንገብሮ ንኽእል ከዓ የለን ብምሕረት ኣምላኽ ብረድኤት ኣምላኽ መንገዲ ኣምላኽ እምበር ብጥበብ ሰብ ከም ዘይኮነት ከፍልጥ ከኣኒ ምኽኣሉ ሰኣንሞ እንታይ ገበሩ ደርበይዎ ከኣሳቶም ደርበይዎ ሳቶም ከም ሰቡ ግን ጥበብ እግዚአብሔር ገይሩሎም ኣብ ዘንቢል ገይሮም ጓል ፈርዖን ከም እትረኽቦ ገይሩ እግዚአብሔር ከዓ ጡብ ኣዲኡ እናተመገበ ዓበየ ጡብ ኣዲኡ እናተመገበ ዓበየ ብታሪክ ናይ ሙሴ ኣብቲ ዘፀኣት እንተዳርኢናዮ እዚ ኩሉ እዚ ክንሪኦ ንኽእል ኢና ሕጂ እታ ዲኡ ትምሰል ዘላ መግቢ ናይ እምነት ናይ ቤተክርስትያንና እዚ መደባት ከም ዝካየድ ዘሎ ከነስተውዕሎ ዘለና መግቢ ንደቃ ቤተክርስትያን ተዳልዎ ዘላ እዚ መግቢ እዚ ሸለል ክንብሎ ከም ዘይብልና ኣፀቢቕና ከነስተውዕሎ ከም ዘለና ነዚ መግቢ በሊዕና ፍልጠትና እምነትና ዓብዩ ኣብ ውሽጢ ቤተክርስትያን ደው ክንብል ምእንቲ ንድሕነት ክንበቅዕ ምእንቲ ያዚ መግቢ እዚ መግቢ ዲኡ ነተመገበ ዓብዩ ሽዑ ነቲ ኩሉ ረብሓ ናይ ዓለም ክጉሕፎ ከሎ ኢና ንርኢ ነቲ ኩሉ ረብሓ ናይ ዓለም ጉሒፉ ንሕዋቱ ክማጎተሎም እንከሎ ወላ ከምቲ እግዚአብሔር ዝመደቦ ዝደልዮ እኳ ተዘይኮይነ ግን ኣብ ውሽጡ ሃልሃል ዝብል ቅንኢ ንድሕነት ናይ ሕዋቱ ሓደረ እሞ ክሳብ ኣብ ምቕታል ዝበፅሕ ንግብፃውያን ሕነ ክፈዲ ከሎ ንርኢ ማለት እዩ ካብኡ ግን ናብ መከራ ከም ዝኸደ ናብ ስደት ከም ዝኸደ ኣብ ስደት ኮይኑ ንነዊሕ እዋን ከም ዝተዓገሰ ተማሂሩ ማለት እዩ ሕጂ ኩሉ እዚ ንሪኦ ዘለና ቶም ናይ እግዚአብሔር ሰባት ብጉዕዞ ብመከራ ይሓልፉ እሞ እንታይ ስለምንታይ እንተኢልካ ረድኤት ናይ እግዚአብሔር ምእንቲ ክደል እዩ ናይ እግዚአብሔር ሓገዝ ምእንቲ ክደል እዩ ብባዕልኻ ከም ዝገበርካዮ ብጥበብካ ከም ዝገበርካዮ ከይከውን ምእንቲ ብሓይሊ እግዚአብሔር ይኸውን ከም ዘሎ ክትፈልጥ ምእንቲ ጥበብ ናይ ግብፂ ትምህርቲ ናይ ግብፂ ዜሮ ኮይኑ ናብ ምሕላው ኣባጊዕ ክወርድ እንከሎ ኣዝዩ ትሕት ከም ዝበለ ንሙሴ የሪአና ማለት እዩ ስለዚ ናይ መደብ ኣምላኽ እምበር ጥበብ ናይ ግብፃውያን ከም ዘይጠቅም ከሪኦ ከሎ ማለት እዩ ጥንቆላን ምቁፃር ከዋኽብትን ገለን ዝነበረ እዩ ዝብሎ ፍልስፍና ኣብ ግብፂ ገኒ ንብሉ ዝነበረ እዋን ኣዝዩ ግን ተማሂሩ ከም ዝነበረ እዩ ሙሴ በዚ ሓሊፉ ከዓኒ ናብ እስራኤላውያን ክመርሖም እንከሎ ኣብ ክንዲ እቲ እግዚአብሔር ዘዳለወሎም ንቅድሚት ዝጥምቱ ሕጂውን ነቲ ግዝያዊ ነገር ነቲ ግዝያዊ መብልዕ ንድሕሪት እናጠመቱ ክሳብ ክምለሱ ዝደልዩ ክንደይ ግዜ ክምለሱ ዝሃቀንሉ እዋን ከም ዝነበረ ከዓ ይርአና እዚ ጉዕዞ ናይ ደቂ ሰባት ምድራዊ ነገር እንድሕር ተኣሲርና ኣብ ምድራዊ ረብሓ ኣብ ምድራዊ ኩነታት እንተዳ ተታሒዝና ህይወትና ኩሉ ግዜ ንድሕሪት ትምለስ እያ ኩሉ ግዜ ንድሕሪት ትምለስ ፀገምና ከዓ ኩሉ ግዜ እዚ እዩ ሎሚ የርክበሉ እየ ፅባሕ የርክበሉ እየ ድሕሪ ፅባሕ ክገብሩ እየ ከምዚ እንዳበልካ እኳ ደኣ እቲ ግዝያዊ ናይ ስጋ ረብሓን ምቾትን ይኣስረካ እሞ ካብ ድሕነት ብስቃይ ሓሊፍካ ናብ ድሕነት ዘብፅሕ መንገዲ ምምራፅ ተቋርፅ ማለት እዩ ምምራፅ ተቋርፅ ኢድ እግዚአብሔር ምርኣይ ይሰኣነካ ረድኤት እግዚአብሔር ምርኣይ ይሰኣነካ ሕጂ ኣብ ምዕራፍ 8 እንተዳሪእና እዚ አብርሃም ሙሴ ዮሴፍ ሙሴ ናብ ክርስቶስ ከኣምፅዎም ብቕንእኹም ኢኹም ሕጂ እውን ሰቂልኩሞ ዘለኹም ከምቶም ኣቦታትኩም ንነቢያት ዝቀተልዎም ዝሰቀልዎም ንስኻትኩም ድማ ብቕንኢ ናይ ዮሴፍ ዘምፃሎም ዘሎ ቅንእ ብልቦም ከም ዘሎ ከሪኦም እዩ ቅንእ ኣሕዋቱ ቅንእ ኣሕዋት ቅንእ ከም ዘሎ ከሪኦም ደልዩ ዝገልፀሎም ዘሎ ናይ ሙሴ ዘምፃሎም ዘሎ ሕጊ ኩሉ ተዋሂብኩም ንስኻትኩም ግን ሕጊ ተኽብሩ ይኮንኩም እኳ ደኣ ነቶም ነቢያት ነቲ ሕጊ ሙሴ ብሙሴ ዝተዋሃበኩም ሕጊ ቀደሙን ብዘይ ሕጊ እግዚአብሔር ሰሪሑ ንኣብርሃም ናይ ግዝረት ኪዳን ጥራይ ሂቡ እዚ ተስፋ እዚ ብከምኡ ዝገበረ ኣምላኽ እዚ ሕጊ ሂብኩም ነቲ ሕጊ ከይኽበርኩሞ እኳ ደኣ ሕጊ ፍሪስኩም ቀተልቲ ነቢያት ኮይኖም ኣቦታትኩም ንስኻትኩም ድማ ሕጂ ልክዕ ናይ ኣቦታትኩም ወሲድኩም እዚ ንክርስቶስ ብምንታይ ቀቲልኩሞ ብቕንኢ ቀቲልኩሞ ይብሎም ብቕንኢ ቀቲልኩሞ ሕጂ ከምዚ ገይሩ ነቲ ልቦም ረቲዕዎ ንሳቶም እንታይ ኣሚሎሞ ናብ ሕጊ ሙሴ ፀሪፉ ቤተ መቅደስ ክትፈርስ እያ
خائلو نحاسوت كسيم كسيسمو نسجن حق موسى حنت خم زي قدلا كذا أزي مهور مهانو أزي فلات مهانو زقلت اللهم كنتاتيو أريوم مالتي تدخل نفلت ينازملو تنتينو ما نعوم بزرت من قدي سلا نفسه أي تتعبقا نستوعل الله سلا كريستوس أي تتعبقا نفسه بتحق إناي برهان وانجيل منقر بوط رايك تقلت كم زلوها الساتم مدراون سماون كنعان كسؤنو مخانم كنقرم كله إذي سفيركم ما زلهم سفرتنياتات يوم برناتكم منايكون أنكم لهم كله الحج سفيركم ما زلهم يبلهم نتزلوا مدر مالتي ناتكم أيكونن إذن توعستيهم حلفتيهم وهبت أملاخي حجزي نحنا كنستوعب لنا أين هناني حيزوز حلفه ولا حدا يبلنا كقدي هو إذا خير مغنيات أين هناني زينات كابزلوا إخا قدي في كايت خير إذا إخا نعوم زريهم زلوا تبلوا تقبلوا زلهم أستوعلوا نعهم زوهابكم زلوا سماوي رستي سماوي هابتي سماوي دحنت نسخاتكم نفسكم تلاقيبات توزلاقن أبزي مدراوي أبزي ترف نقر نزي توقعستم مخامكم زي مفلاتكم كما بخوم أبراهام بز جزياو نقر تطفئ لهم كما يزبل سفر كما يزبل بيت كيخم نجزي أبيهر كتدالو أبا كما يزبل إخ حدر كجزي أبيهر السوز يدل زلو تساتهم زهنط وبيت مقدس زي كونس أوشتهم كحدر نساتهم جن نتج جزياوي دحراي جزاء تمسيهم زفرسوا وبيت مقدس نعود رايور إلو نسو جن بيت مقدس ناي نفسنا مو سماوي ورزق تورس نباريت كتكون نزي أهنصو يزبلنا نيرو حجي حواري باولوس أبز جزيزي بقنئي ناي امنتو بقنئي ناي امنتو أبتي مقتال ناي قدس استيفانوس حبيرو خمزنا برمو أبز معرف شو منته كلهم نهواريات ناي سدت مغنيات كم زخونة حجون قدس استيفانوس مستقتله لحريقو باتي مملئات منفس قدسن نايقلقلوتن لحريقو زسرع يبلو تمابوتات فيليبوس عقلقالي كم زنبرا كلهم حجي كاب يروساليم فح لهم أب يروساليم نتا ونجلنا كريستوس كتفوا ما يكون تقعولا يتي بحيل منفس قدس زك أصل زنبرا حوجن أب العليهم زنبرا حوجن منهم كتفوا يكالون منهم كتفوا يكالون وقادا أب يروساليم أزياد فليتاسي كابو نابتن غربا بتي ناب سماريا نابتم أحزاب بتوم أيهوداويان أزيم فنفنا زنبرو نابهم خدو خلو إنا نبل اتوم اتبتنو جنا قال وانجيلنا مهارو زورو حرستايك نتي كبر إخلي بخندي قيلو عاصيدو أصبيقنا ديتاتنا أرين صبوق زرقي مريضن حيزون أوزز أنها منتي أخعبيتو كفريلو تايز قبر يبتنو مزرع مالتي حجي بتينو قال اتوم التبتنو قبل كل حجي نقال وانجيل نانغرو زرو قال وانجيل اتوم التبتنو حجي حواريات يكوينا مالو نتقال وانجيل غزرو منتي تزريو مالو فحيلو مالو مالتي ببخلته زغدو قال وانجيل نامهارو زرو فيليبوس قا نبحانت ختما سماريا وريدو كريستوس سبخلهم يبلنا سماريا زي اتحجي وهبات منفس قدوس حيل منفس قدوس مسؤوم سلازي نبره ابتز خدو دما عيقو مسلطلهم نبره رخصات منافستي زنبروهم كوصون كلو بزحات دنوسات زحممو حنكاسات كا حويمو اتهزبي نت فيليبوس قبرو تأمرت سمعون مصر آيون حبيرو منابتن السوز الزاربو زلو اغلبو تأمرتي زقبر تأمرات زقبر ندحنات دق سباتيو كريستوس اطبيقو من انت كسبخ من انتي اطبيقو من انت خجهاد ابانا اتكرو خنقبر من انتي نخال مخنيات ايكونن سلازي ازوم سبازي اتوم اتخلو زفوس اتخلو زخئل اتخلو زقبر املاح
ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ክርስቶስ ምእንቲ ክርእይዎ እዚ ተኣምራት እዚ ኣብ ዝሪኦም ምግበር ነበረ ማለት እዩ ንሃዋርያት ከዓኒ እዚ ይኾነሎም ነበረ እታ ከተማ እቲኣ ድማ ዓብዪ ሓጎስ ኮነ ስምዖን ዝበሃል ጠንቋሊ ግን ቀደም ሒዙ ኣብታ ከተማ ነበረ ንሱ ከዓ ዓብዪ እዩ ብምባሉ ንህዝቢ ሰማርያ የስተንክሮም ነበረ መቸም እንታይ ዝበሃል ዓብዪ ነገር እንድሕር ዘይርኢኻ ብዘይጠቅም ነገር ክትድነቕ ይከኣል እዩ ስራሕ እግዚኣብሔር ዓብዪ ዝኾነ ድንቂ ስራሕ እግዚኣብሔር ስለ ዘይረኣዩ በዚ ናይ ጠንቋሊ ሰብ ስራሓት ተግባራት ይድነቑ ከም ዝነበሩ ይነግረና ማለት እዩ ምክንያቱ ካብኡ ዝዓቢ ስራሕ እግዚኣብሔር ኣይረኣዩን ከምቲ እቶም ሰብ ስራይ ግብፃውያን ሙሴ ዝገበሮ እናገበሩ ክሳብ ሳልሳይ ኩነታት ዝኸዱ ድሕሪኡ ግን ናይ ብሓቂ እዚኣ ኣፃብዕ እግዚኣብሔር እያ ክሳብ ዝብሉ ድሩት ምእታት ምዃኖም ምስ ረኣዩ ከንሰሓቡ ከለዉ ንርኢ ማለት እዩ እዚ ርኩሳት መናፍስቲ ተጠቂሞም ጥንቆላ ተኣምራታት ዝገብሩ ንዓና ከደንቀና ዝኽእል ብፍላይ ስራሕ እግዚኣብሔር ዓቕሚ ሓይሊ እግዚኣብሔር እንተዳ ዘይፈሊጥናዮ ተዘይመርሚርናዮ ከደንቀና ይኽእል እዩ በዚ ዝድነቑ ዝነበሩ ግን ብናይ ሃዋርያት ስራሕ ምስ መፀ ነዚ ናይ ጠንቋሊ ስራሕ ምንም ዋላ ንርእሲ እውን ዘይጠቅም ምዃኑ ክሪኡ ከሎ ኢና ንርኢ ካብ ንእሽቶም ክሳብ ዓብዮም ኩላቶም እቲ ዓብዪ ዝበሃል ሓይሊ ኣምላኽ እዚ እዩ እናበሉ ፅን ይብልዎ ነበሩ ማለት እዩ ሓያሎ ዘመን ብጥንቆልኡ ስለ ዘስተንክሮም ድማ ፅን ይብልዎ ነበሩ ሕጂ ሪኢኹም ነቲ ብርሃን ስለ ዘይፈለጡ ነቲ ጭልምልም ዝብል ስራሕ ሰይጣን ንዑ የደንቁ ነበሩ ፅንካ ይብልዎ ነበሩ ንዘይጠቅም ንዘይኮኖም እዝኖም ይህቡ ነበሩ ፅን ምባል እዝንኻ ምሃብ ማለት እዩ ካብኡ ዝዓቢ ተኣምራት ምስ ገበሩ ባዕ ፊልጶስ ግን ንዕኡ ፅን ክብልዎ ከለዉ ኢና ንርኢ ፊልጶስ ግና ብዛዕባ መንግስቲ ኣምላኽ ብዛዕባ ስም ኢየሱስ ክርስቶስን ኣበሲርዎም ምስ ኣመንዎ ሰብኡትን ኣንስትን ተጠምቁ ሕጂ ካብቲ ናይ ጥንቆላ ስራሕ ሰይጣን በቲኹ ብስም ኢየሱስ ክርስቶስ ምስ ሰበኸሎም በቲ ቅድሚኦም ኣብ ቅድሚ ዓይኖም ዝተገብረ ተኣምራት ከዓ ሪኦም ፅን ኢሎም ሰምዕዎም ሞኒ ድሕሪ እዚ ሰብኡትን ኣንስትን ተጠምቁ ይብለና ስምዖን ባዕሉ ከዓ ድማ ኣመነ ምክንያቱ እቲ ዝገብሮ ዝነበረ ብላሽ ምዃኑ ፈልጥ እዩ ምስ ተጠምቀ ከዓ ናብ ፊልጶስ ለገበ ትእምርትን ዓበይቲ ሓይላትን ክገብርስ ምስ ረኣየ እውን ተገረመ እቶም ኣብ ኢየሩሳሌም ዘለዉ ሃዋርያት ከዓ ሰማርያ ቃል ኣምላኽ ከም እተቐበለት ሰምዑ ንጴጥሮስን ዮሃንስን ሰደድሎም ፊልጶስ ሕጂ ዲያቆን እዩ ዘሎ ነስተውዕለላ ፊልጶስ ዲያቆን እዩ ሕጂ የጠምቆም ኣሎ ምስ ጎይታና ኢየሱስ ጥራይ ዳ ተጠሚቆም ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዳ ተጠሚቆም ነበሩ እምበር መንፈስ ቅዱስ ገና ኣብ ሓደ ከባታቶም እኳ ኣይወረድን ነበረ እሞ ጴጥሮስን ዮሃንስን ወሪዶም መንፈስ ቅዱስ ምእንቲ ክቕበሉ ጸለይሎም ሕጂ እዚ ስርዓተ ጥምቀት ብማይ ይጥመቑ እሞ እቲ ሙሉእ ጥምቀት ዝኸውን ጳጳስ እንተልዩ ኢዱ ብምንባር ወይ ሜሮን ብምቕባእ ምውራድ መንፈስ ቅዱስ ይመልእ ይፍፀም ማለት እዩ ስለዚ ነቶም ንጴጥሮስን ንዮሃንስን ፀዊዖም ከዓኒ እሱ ብማይ ኣጠሚቑ ተሓፂቦም ኣለዉ ብንስሓ ቀሪቦም ኣለዉ ኣሚኖም ኣለዉ ሕጂ ጸለይሎም እሞ መንፈስ ቅዱስ ከዓ ተቐበሉ ስምዖን ከዓ መንፈስ ቅዱስ በቲ ምንባር ኣእዳው ሃዋርያት ከም እተውሃበ ምስ ረኣየ ሪኢኹም ጸልየምሎም ኢዶም አንቢሮምሎም ኣለዉ እዚ ምስ ረኣየ እቲ ኢደይ ዘንብረሉ መንፈስ ቅዱስ ምንቲ ክቕበልሲ ንዓይ ከዓ እዚ ስልጣን እዚ ሃቡኒ ኢሉ ገንዘብ ኣምፃኣሎም ውህበት መንፈስ ቅዱስ ጸጋ መንፈስ ቅዱስ ነቲ ዝግበር ዘሎ ስልጣን ንዕዮ ወንጌል ንኣገልግሎት ንክብሪ ኣምላኽ ዝተውሃቦም ንሃዋርያት ንሱ ግን ምእንቲ ናይ ገዛእ ርእሱ ክብሪ ወይ ረብሓ ብምንታይ ክዕድጎ ደልዩ ብገንዘብ ክዕድጎ ደልዩ ብገንዘብ ክገዝኦ ደልዩ ማለት እዩ ጴጥሮስ ግና ነቲ ህያብ ኣምላኽ ብገንዘብ ክትገዝኦ ስለ ዝሓሰብካ ወርቅኻ ምሳኻ ይጥፋእ ኣነ ሕጂ ብዚ ንሕና ነፍሲ ወከፍና ከመገልገልቲ ክንሪኦ ዘለና
مجمريا دحنتنا خنرغاغص شعو املاخ نعيو نغلغلتو انت دا مديبنا دما كم فقاتك خمتن السخات دلينا غيركا تتقملنا اينا خنبل زلنا نبر اذا هابنمو خمس خغبر اذا هابنمو اذا غبر ليمو خمس خغبر زبل قدمه خنا بزلوو اغباب ايكونان كنغلغلنا بغلغلوت كنمص زلنا املاخ بخمي كتقمل لا يدلي ناتو مرጫይ انا انتاي طراي خون زلني فقادني اكون زلني سلازي نزي بغنزب كتعدغو سلازي حسب كاسي غنزب كا مسخا يطفا نفسو طراي يكون نفسون غنزبون يطفا كباخاب قدم املاح قنع سلازي يكون خا ابزي نغرزي كفل وي غده يبلكاني لب خاسي اب قدم املاح قنع سلازي يكون ابزي نغرزي كفل يبلكان كما يجرو نتي افدغيو خمي يجرو خمزه عصو رايو مخنياتو نتي بنصا طراي امينكا بقنعنا بنصهنا لبي زوهاب صقا املاخسي بغنزبو بتي نعمتات زرحالو زنبره منقدي كم عينت غيرو تمين وسي بغنزب كغوز اودلي امبارسي كابز خفات زي تنسح منالباش حساب لبخا انت حدقلكا نغزي ابيهر لمنو تنسح خفت خفاء قبري مو املاخ يقرن تبللكاسي انت حدقلكاس نغزي ابيهر لمنو كبلو خلو اينا نري امرير مرزن ما اثرتن قفعن مهلاوكا اريك الله هبل منفس قدوس قليط لنا حواريا بيطرس حجون امرير مرزن ما اثرتن قفعن مهلاوكاسي اريك الله اب حماق يخازلخا حجي قريبوم زلو نصيو تداليو ندحنتو طراي حاسبو زي كونس نخالق تنكل قريبوم كم زلو يرينا مالتي سمون كا كابز زبلكمو حدا كو خيبص حنس نغزي ابيهر لمن لي الو ملسه سلازي بمسلينت نزقربو سبات بجيغا نزقربو سبات بفلاط يكون بزي فلاط ازي كم زبلئيو ازي قربا حوئيو بيتسبئيو عركيو بعل سلطانيو كيبلكا مغنح ندحناتهم كم زخونه كنفلطو يغبانا ولادكا بعل بيتكا ايفالكان ازي تغاغلخا تغاغي لخي مبال نحنا ناي كلنا نحن حدنا غداي يكون زغبو يوم بونبو سلا زغنحو انتاي كبل نريو لنا كم اخي كونزني صليو لي ناب እግዚአብሔር ለምኑ لي ناب እግዚአብሔር ለምኑ لي من يتا قراربو زي قنع منبار السو نفليطو نساتهم قال ጎይታ መስመስከሩን መስማሩን ابوزحات عدتات سماريا وانجيل الناسبخو نبي يرساليم تمرسو حجي اب يرساليم افت مجمريا اب يرساليم كصنحو قادليو من تنبره او اوغن نحوارو دو كبلو ايكون نيرو تبي يرساليم كصنحو زدليم زنبره حيلي كساب تلبسو يعذب صقا منفس قدوس كساب زلبسو دحري اجن ناب كل عالم وانجيل كسبكو نخلو سب بسم ابن ودن منفس قدوسن እናጠመቁ ወደ መዝሙር ከገብሩ ትእዛዛቱ ንخحلو ደቀ መዛሙርቱ ከገብሩም እዛ ትእዛዝ ያ ከፍጹም ያታ ሐላፍነት ተወሂባቶም ኔራ ማለት እዩ አፍቅድ 26 መላእክ እግዚአብሔር ግና ነፊልጶስ ተንስእሞ በታኻብ ኢየሩሳሌም ንጋዛ እትወስድ መንገዲ ናብ ደቡብ አቢልካ ኺድ ንሳኻ ባዲማ ኢሉ ተዛረቦ ንሱኻ አኸደ እንሆ ድማ ኢትዮጵያዊ ስሉብ ሰብአይ ኣብ ህንደቼ ንግስት ኢትዮጵያ سلطون عزاز كل ገንዘብ ዝነበረ ክሰግድ ናብ ኢየሩሳሌም መጹ ይነበረ ክምለስ ከሎ ኸአ ኣብ ሰረገሉ ተቀሚጡ ትንቢት ኢሳይያስ የነብብ ነበረ ኣብዚኣ ብዙሕ ግዜ ተከራኽር ጥቅስላ እዚ ኢትዮጵያዊ ስሉብ ሰብአይ ካብ ህንደቼ ንግስት ኢትዮጵያ ዝብል ቃል نزانا يلوم إثيوبيا غيرهم زوسدوا بزحاتهم أيكونن جن فتصم أيكونن نزانا يلوم إثيوبيا تبهال زلا نالبات ناي
100 ዓመት እኳ እንተኮይኑ ኢትዮጵያ ካብ ትበሃል ቅድሚ እውን አቢሲኒያ ተባሂላ ተሐጂ ንብረ ንሪኣ ዘለና አቢሲኒያ ተባሂላ ትፅዋዕ ከም ዝነበረት እዩ ዝፍለጥ ሕጂ እዚ ሓደ ከምኡ ዘመካሕ ኣይኮነን ዋላ ከምኡ እንተኾነ እውን እንታይ ነይርካ ዘይኮነስ እንታይ ኮይንካ ኣለካ እዩ ኣምላኽ ኣበይ ኣለኹም እዩ ዝብል እምበር እንታይ ነይርኩም ኣብታ ቅድም ኢልና ክንትንትኖ ዝፀናሕና እቶም ኣባላት ባይቶ ናይ ሳንሄድሪን ጸሓፍትን ፈሪሳውያንን አብርሃም አቦለና ያዕቆብ አቦለና ይስሐቅ አቦለና ኢሎም ዝምክሑ ሰባት እዮም ነይሮም ናይ ሕጊ ሙሴን ኢሎም ዝምክሑ ሰባት እዮም ነይሮም ግን ነቲ አብርሃም ዝሓለፎ ያዕቆብ ዝሓለፎ ዮሴፍ ዝሓለፎ ሙሴ ዝሓለፎ ወይ ዝሓገገሎም ሕጊ ግን የኽብርዎ ይነበሩ ይሕልዎ ይነበሩ ከምኡ እንተኮይኑ ከምኡ ተዝኸውን ነይሩ እዞም ኩሎም እዞም ኣቦታትኩም እዚኦም ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እዮም ዝዛረቡ ነይሮም እዚኦም ምሳሌ እዮም ናይ ኢየሱስ ክርስቶስ እዮም ዮሴፍ ሙሴ ናይ ኢየሱስ ክርስቶስ ምሳሌ ኣብነት እዮም ብመከራ ሓሊፎም ንህዝቦም መሪሖም ናብ ድሕነት ዘምፁ ከም ሙሴ ዝበለ ድሓራይ መራሒ ነቢ ከልዕለልኩም እዩ ንዑ ዘይትሰምዕ ነፍሲ ክትምንቆስ ኢኻ ካብ ህዝባ ድማ ኢልዎም ስለዚ ነይሮምን ኣቦታት ምባል ጥቕሚ የብሉን እቲ ቦታትኩም ዝበልኹም ዝሓለፍዎን ስምዕዎ እሞ ንዑ ተኸተሉ ካብኡ ወፂኹም ኢኹም ዘለኹም ኢሉ እዩ ቅዱስ እስጢፋኖስ ዝነገሮም ነይሩ ስለዚ ነይርና ጀሚርና ኢና እምነት ዋላ ሕጂ እውን ንሕና ኦርቶዶክሲ እምነትና ኢልና እንድሕር በቲ ናይ ኦርቶዶክሳዊ መንገዲ በቲ ናይ ኦርቶዶክሳዊ እምነት ፀኒዕና ንነብር ተዘየሊና ትርጉም ኣይኮነናን ህይወት ኣይኮነናን ስለዚ እዚ ኢትዮጵያዊ ስሉብ ዋላ ናይ ዝሓጂ ዘላ እንተኮይኑ እንድሕር ንድሕነት ናይ ወንጌል ተሰቢኹሎም ሽዑ ክሳብ ሕጂ ሰብ ድሕነሉ እንተዘየሊ ኮይኑ ትርጉም የብሉ ነይሩ ግን ሕጂ ኸ እንታይ ትገብሩ እንታይ ትጥቀምሉ ኣለኹም ዝብል ሕቶ ናብ ኩልና ክመፅእ ግቦ እዩ እምበር እቲ ካርታ እንተትህልወና ድሓን ኣብ ዝመፅእ ዘሎ መዓልቲ ክንሪኣ ኢና እታ ኢትዮጵያ ትበሃል ነዚ ከባቢ ናይ ሃገርና ሱዳን ደቡብ ካብ ኢትዮጵያውን ጠቕሊሉ ዝሓዘ ዓብይ ክፋል ናይ ኣፍሪቃ እዩ ኢትዮጵያ ዝበሃል ነይሩ ኢትዮጵያ ማለት ፀሊም ማለት እዩ ግን ከም ኩሎም ከምቶም ኣይሁዳውያን ዝኽተልዎ ናብ ኢየሩሳሌም ኣምልኾ ክፍፅም መፅዩ ክምለስ ከሎ ሽዑ ትንቢት ኢሳያስ የንብብ ከም ዝነበረ ኢና ንርኢ ስለዚ መንፈስ ቅዱስ ከዓ ንፊልጶስ ሕለፍ ናብቲ ሰረገላ ቀረብ በሎ ፊልጶስ ናብኡ ጎየ ነቢይ ኢሳያስ ከንብብ ሰምዖ እሞ እዚ ተንብቦስ ተስተውዕሎ ደለኻ በሎ ንሱ ከዓ ሓደ እኳ ከይመሃረኒ ከመይ ኢሉ ይኾነለይ ኢሉ ንፊልጶስ ከዓ ደይቡ ምስኡ ክቕመጥ ለመኖ ሕጂ የንብብ እዩ ምሁር እዩ ዘሎ እዚ እንታይ እዩ ዘርእየና ግን ኣይርዳእንን እዩ ዘሎ እዩ ኣይርዳእንን እዩ ዘሎ ሓደ እኳ ከይመሃረኒ እዚኣ ኩሉ ግዜ ከነስተውዕለላ ዘለና ሎሚ ኣፀጊሙ ዘሎ ኣብ ዓለምና መጽሓፍ ቅዱስ ባዕልኻ ብምትንታን ቤተክርስትያን ከምዚኣ ትምህረና ቤተክርስትያን ከምዚኣ ትትርጉሞ እቲ ጸሓፊኡ ዘይተርጎሞ ትርጉም እናሃብካ ዘይደልየ ትርጉም እናሃብካ ካብ መንገዲ ክንወፅእ ወይ ንንሕድሕድና ክንናቆት ይረአይ ኣሎ ግን እናንበቦ ከሎ ዝመሃረኒ ዘይብለይ ክብል ከሎ ኢና ንሪኦ ዘለና ፊልጶስ ከዓ ክምህሮ እቲ ኣብ መጀመርያ ቤተክርስትያን ኣገልጋሊ ዝነበረ ዲያቆን ክምህሮ ክድይብ ከሎ ንሪኦ እቲ ዝተመደበ እቲ ንኣገልግሎት እቲ ንዕዮ ዝተመደበ ክምህሮን ከሎ ክገልፀሉን ከሎ እሱ ምስ ገለፀሉ ከዓ እቲ ዘንብቦ ዝነበረ በረሃሉ እሞ ናብ ጥምቀት ውሳኔ ከም ዝወሰደ ንርኢ ማለት እዩ
اب فقدي 39 زلا بخمي زبل اجباب كم نطمق كاثرينا كماي مسوصو يبل لك عمتي كريستوس كطمق كله اماي اتيو خمس نبره بمطحال كم نطمق كماي مسوصو يبل مسوصو معناتو ماي منصاغا يكون نص يقولوا زلو انتاي دا ماي مطحال كم زغب طمقت كنطمق كلنا ماي بمطحال كم زخون كماي مسوصو منفس እግዚአብሔር ንፊልጶስ መንዚዑና ብካል ወሰዶ እቲ ስሉብ ድማ ባሂልዎ መገዱ ከደንበር መሊሱ ኣይረኣዮን ፊልጶስ ድማ ኣብዛጦን ተረኽበ ናብ ቂሳርያ ክሳዕ ዝምለስ ከዓ ናብ ኩሉ ከተማታት እናዘረ ወንጌል ይሰብኽ ነበረ ኣብዚኣ ደው እንተበልና ተሓይሽ መስለኒ ገለ ሕቶን መልስን ወይ መዝሙር እንተልያ ኣብ መድረኽና በበይ መርጌታ ክመልሰኩም እሞ أبونا أبيك إيش تسبوم قال هو يسمعلنا توم سمعنا كلها نخا قبل بنا يحضره ناي مزمور جزينا أخي للمون مزمور استدلهم مثل لايك أخم تقول جزينا بلو قد نحجز زميركم زي تفلتو وين زميركم زي تفلتا كدميا كنهب داس بلنا سلازي نمزمور استدلهم حراي كابتوم كدمي حجي زميرهم زي فلت وي زميرن زي فلتا يد حافظ بليلن حراي والا كابتوم كل غزي نزمر كا استدالهم حراي بيتروس فاميلي على هيوت يسمعنا كنفتنينا آمين آمين صلاتنا يكون آمين اسمع الفس كرتوس هوسعنا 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 تقول تبو هوسعنا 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 بأريام بأريام هوسعنا بأريام هوسعنا بلو هوسعنا بلو سيخوم العلو هوسعنا بلو هوسعنا بلو سيخوم العلو ود داويت نعو ود داويت نعو تقبلوا نقول سماي متيو لو بعلو ما زحفتين حرا لخي تزمر لنا تحجزنا تقلدي هي ثانك يو بتعمي زبو افتح مزمور قرب ماري ملاغت يسمعنا دحان ملاغت ردي تمزمر صبو الله بيتروس أونا كمون علل تحبتنا فروينا حبتنا يتكمال علكمال لهم حراي وسأنا بلو زبل حاونا بيتروس زل عللنا معزا قدسان تليخي ويكالوت فلتوا سبات معزا أبيت الله ممر حراي تتمر لنا دم هوسعنا هوسعنا بأريام بأريام هوسعنا بأريام سادة عليه وسلم
كبلاي هوساينا هوساينا بلو سيخو مالعلو هوساينا بلو سيخو مالعلو ودي داويد نعو تغبلو نقوس سماي متيء له بعلو هوساينا بلو سيخو مالعلو هوساينا بلو سيخو مالعلو ودي داويد نعو تغبلو نقوس سماي متيء له بعلو እግዚአብሔር ይመስገን ቃለ ሕይወት يسمع لنا بسان حبتنا أنا ولو سيخو العلو ود داويت نعو تقبلو نقص سماي مسيء الله بعلو سلقالاتو እግዚአብሔር استمسغنا يكون ويتانان مدحينا نيس كريستوس ود 4 معلت كله حقي نمفصام ود 12 عامت كله مس ولدو ناب يروساليم كم تسالمه ود 12 عامت كله ابيت مقدس يحتتن يحتتن كم زنبره كساب ودي 33 عامت زخون مالت 21 عامت زاكل ابيت مقدس مصحف انتهبو ينبب انتحدقو يحدق انتأتو ياتو انت سوقو خا يسوقو كم زنبره اب هوسانا جن بيتي بيت صلوت يسمس خاتكم كن بعتكم حلوت غيركم ويلو نبيت مقدس صرق قابلو زصريلو معالتي يو سلاز خايو هوسانا بولو سيهم العلو ود داويد نعو تقبلو نغوس سلام مسيلو بعلو مخنياتو ازي تنبيت ازي اب تنبيت زكرياس معراف تشعات قدر تشعات نغوسكي لوهن صادقن اب ادقيب قلقل علو توتحي مسالو يلو بزعبو سفيح تنبيت تزريبو نيرو سلازي هوسانا بلو سيهم العلو ود داويت نعو تقبلو نغوس سلام مسيلو بعلو خمت كل غزي نبلو منجي مزمورنا يراي هو تحبتنا كميم سيكم كلكم كان እዚኣ ብጣዕሚ ፅብቕቲ ክርስቲያን ርሳዕና ከዓ ፅራሕ ሰንበት እንድዩ ጴጥሮስ ሓውና ፅቡቅ ጌርካ ቴንኪዩ ብጣዕሚ ኣድላይት መዝሙር እያ ኣነ ከዓ ዘላትኒ ኣብ ማቴዎስ 21 እንታይ ትብላላ ቁፅሪ 9 ስጋዕታ መዳእታዊን ቅድሚኡ ዝኸዱ ደድሕሪኡ እውን ዝስዕቡ ህዝቢ ዓው ኢሎም ሆሳና ንወዲ ዳዊት بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ሆሳና ኣብ ኣርያም በሉ ናብ ኢየሩሳሌም ምስኣተው እታ ከተማ ብዘላ መን እዩ እዚ ኢላ ተበዓደት እቶም ህዝቢ ድማ እዚ ነቢ ኢየሱስ በዓል ናዝሬት ናይ ገሊላ እዩ በሉ ኢለ ምስ ኣኽስታ ይገብራ እዚኣ ካብዚኣ ምንጭ ናይ ገጽ ዓሳና ማለት እዩ قال هيوت يسمع لنا هيوت حبتنا وانجيلاوي قدوس ماتيوس 21 كاب 9 جلس كلنا ويتا اس كريستوس كم يجرونا بيروساليم بخبري كم زعتواتهم حزبي كم يجرون كم تقبلوه حسانات كي ترف غميلون كم تقبلوه تاختما خاب كن مسوم تزمر كم يلا 5 تبعدت بخمي جباب كم زعتوا يقلص لنا حراي قال موكسي مزمورنا كالوت منش مزمورنا علل تحبتنا عللتا حنت عينتي انت كساجن اب وانجيل يوحنس 13 خلت فد 13 هذا عينتي قلت عم ببي ادهان سبو بس ما كل بثلاث مسخاكري قوم كل نجار نديب حرك رح الله معرف 10 خلت فد 13 دي انا فرقوم سيال علوم قبلوا وصو او علوم كا وسانا اتي بسم እግዚአብሔር ዝመጽ ንጉስ እስራኤል ብሩኽ ይበሉ ቃል ህይወት يسمع لنا علل تحت
ايفون 9158 تودئ إيدكم حافلكم أبيل اللهم وين اللهن أنا إيه هراي السابيت حبتنا كم يوعدكم زابير مسجد ماركوس كمان الله لك حمزة أحجي استنبت ماركوس عسرت زابير سحمانكم إبك عتبر زابير وكاله خاني مزمور 210 شمونتن 25 210 25 انت اعتبر السابيت حبتنا او እግዚአብሔር ንልምነካ አሎና አድሕነና او እግዚአብሔር ንልምነካ አሎና አዓውተና እግዚአብሔር መስገን او እግዚኦ አድህንሶ او እግዚኦ ሰርህሶ ብሩክ ዘይመጽ በስመ እግዚአብሔር ናይቲ እግዚአብሔር ዝመጽእ ብሩክ እዩ መስገን ናይቲ አብ ወንጌላውያን ዘሎ አቡሊ ኪዳን ብትንቢት ተዋሂቡ ዝነበረ እዩ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሕፃናት የመስግኑ ነይሮም ገሊኦም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ኣድጊ ተወጢሑ ገሊኦም ነታ ኣድጊ ትረግጾ ከይተረፈ ዝዝርግሑ ነፀሎኦም ዝዝርግሑ ቀባብላ ዝዝምሩ ነይሮም እዚ ብምዃኑ ስለምንታይ ይዝመር መን እዩ ኣይቲ ዘምሩ ንደቀ መዛሙርትኻ ስቓበሎም ዝተባህሉ ነይሮም ስለዚ ምስ መን ኢና ሎሚ ንዓና ዝመዝሙር እንታይ እዩ ምስቶም ፈቲሕኩም ኣምፅዎ ተባሂሎም እሱራት ዝነበሩ ጎይታ ዝፈትሖም ንኽብሪ ጎይታ ዝተጠቕመሎም ኣብ ክብሪ መዝሙር ጎይታ ዝወዓሉ ወይ ምስቶም ነቲ ሓቂ ዝፃረሩ ኣብ ምብዓድ ዝወዓሉ ጎይታ ዝበኸየሎም ንዓና እዚ መዝሙር እንታይ እዩ ኢልና ነብሲ ወከፍና ብውሽጥና ከነስተንትኖ ዘለና እዩ ዝማሬ መላእኽቲ የስማዓልና ኩልኻትኩም ጴጥሮስ ሓውና መዓዛ ቅዱሳን ከምኡውን ብጥቕስታት ህይወት ሓብትና ዕልልታ ኤልሳቤጥ ሓብትና ኩልኩም ቶም ተሳተፍኩም ቃል ህይወት የስማዓልና ኣብ ምዕራፍ 8 ካብዚ ኣቦና ክምህርዎ ዝፀንሑ ተወሳኺ ሓሳባት ሕቶ ርእይቶ እንተሎ እዚ ኣውደ ምሕረት ናብ ኣቦና ናብ ኣቦቀሺ ተስፎም እመልስ ኣለኹ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን حراي نمو قال حتى ويريتو ويكم حساب كم زخن كافلو تبلو انت لو دماغ بوي أنا سأبغى طلاتني حراي أفتا تمكت فيليبوس نت يوم سامراويان كذا تمقم تمكتن نزسلوب إثيوبيا وزات تمقم تمكتن سي السلوب سي منفس قدوس هاي وردون مالديو أي تقبلن مالديو تاتمكس قرب تفلياتني وين سمعتني ما اللي يالون ديو ولا حد عنا تمكت تأميهم هناتم تيوم مستتأمقوس طاولوسن يوحنس متيوم كأس إذا ما بيرم لهم واه ناي إثيوبيا وخنتا في الليل هو بصراحة منفس قدوس تسويري خيل ولا لو فيليبوس حجي الناس كبي مرقثان تايت بلازي عبسله تبات حتى أنا ما سمع الله قولي هو يا أو خلهم أبونا إذا سرق الله سنتا كم كتبره لنا أو خلهم سرق الله خمس كروسا مالتي سرق الله مو بريجولار سرق الله إذا خير منفس قدس أبيلي جن نعوار كيبو مالتي فيليبوس هو
ፊልጶስ ከመይ ገይሮም ዝርከቦ ዋላ ካብኡ ክስወር ከለውን መንፈስ ቅዱስ ወሰደ እሞ ካብኡ ናብዛጦን ከደ እዩ ዝብለና እንጂ ድሓር እዛ ዕልልታ ድሓተትክያ ግን እታ ጥምቀት ናይቲ ኢትዮጵያዊ ስሉብ ኢዶም አንቢሮምሉ ገለ ዝብል ኣይንረክብን ኢና ጥራይ ኣብኣ ጠሚቕዎ ከም ዝኸደ እሞ መንፈስ ቅዱስ ካብኣኻ ከም ዝፈላለዮም ብሓይሊ መንፈስ ቅዱስ ናብኣ ኸይዱ ካብኣኻ ብሓይሊ መንፈስ ቅዱስ ካብኡ ወፀ ይብለና ንፊልጶስ ወመንዚዑ ከም ዝወሰዶ ሕጂ እታ ሕቶ እንታይ እያ እቶም ናይ ሰማርያ ኣሕዛብ መስ ጠመቆም ፊልጶስ ንጴጥሮስን ዮሃንስን ፀዊዑ መንፈስ ቅዱስ ከም ዝቕበሉ ገይርዎም ንብላ ኣብዚ ናይ ኢትዮጵያዊ ስሉብ ግን ኢዶም ከንብርሎም ኣይንሪእን ኢና ጥራይ ፊልጶስ ኣጠሚቑ ከም ዝተመልሰ ኢና ዋላ እታ ጥምቀት እውን እኮ ናብ ማይ ከይዱ ክጥምቕ እንታይ ይኽልክለኒ ምስ በለ እወ ተኣሚንካስ ክጥምቕ ትኽእል ኢኻ ምስ በለ ኣብቲ ማይ ዘሪአና እምበር ብዙሕ ካብኡ ንላዕሊ ኣይትገልፅን እያ ቀሰይ ዳ أنا قال لي أنا أنت عايش مخينا تخيل الخ 100 نقبره 100 نقبره 100 أوه أنا تاكرتان دي خاري أمد اليوم مزمور تسعة قال حتى ويريتهم أنت اللي أصلا أبونا هيوتي خميمسيهم سبعين لهم ونحن نسمع كلنا هيوت أبونا قلنا يسمعونا لهم سنين maybe مثال عمالتيناتهم أبيكش هيوتي مستاناي إلتا تخيد حتى اللاتني سمعنا يلون مالتي هو تحسي كما يوعلكي وين مثلني من يمزلو قنا تعمل سنة إلا الكاسين يشتكي فتني لاني رانه اوكي go ahead هذا واحد صراحة أنا على هذا تعالى ولا شرق قبل الله
alright ما بيخريكم اللي قلت لي ما بتبقى اوكي شارك معنا ترى أنا ذا كارتا نريال لنا أفريقيا كارتا يس أبيسينيا السودان إثيوبيا أنا هذا بالله هو ترى أنا ذا هو بو حجر يا خمو أزي حج من البات زت تندحر إثيوبيا خلنا بلو خينا بتقول خفالو نايز حج ذو إثيوبيا أبيسينيا بحال نيرو أبيسينيا دارجا نايك أربعة فولت أو نايك أدم شمنا إثيوبيا زي إثيوبيا زبحال زنبرة جن أبزي دبوبا وخفال شنخ ناي أفريقيا خمس زنبرة السودان ريهم اللهم هذا بيقولوا مازي ناب معرب أفريقيا زم قطو زخير زنبرة زي تحرك كارتا ناي على ما تبيقوا تحاوش غيروا أسماتن كيرن إرتراز بلزلو حجي شمنا هاجرنا نايتي بحري شم كم زنبرة شم بحري زريرسي هاب قدم منيرو كيح بحري أب متحف قدسون أب لاب أوريد الله سلازي هاجرنا نتهاجر تملكت يخن بلو خاب تجزية جميرنا جن أي كالني انتهى دا يلنيرو كيح يخون سلاز نبرة بحري أو بزعابيو سبب عينت تراي قدسميوم إريتريوم بلوم دا كيح مسموتو كم الدم زمس يغيرمو بو كيح بحر بلو خمس نبرو نجر كاو تبركي سخاني نذا لو مزل هاجرنا شم كم زتوهبا تاريخ الله مالتي حجي زي نبلو زلنا إثيوبيا ويسلوب زبهال زلنا أبزي نيرت قدم إثيوبيا زبهال زنبرة حجي نزانا حج زلا إثيوبيا يملكتي نزبلو جوجي زخون حبريتا زهبو بزحاتهم حركم تزبل كوخات منفساوي تحسوا كنريو انتو خوينا جبر بوها جبر نايتي آماني جبري ناي كريستوس تجبر انت اللخا من قد تخيل انت اللخا ايتي كحبنك كحقوسك زقبو انبر انت يزبل حمخست حد حوس حمخست انت هونكا ترجم يبلون تخلت امنت تخلت هايمانوت مخبرت حقن يروم ولدنا لو مجن نحنا او انت زي لينا ابوتاتنا خمزين يروم لنا انت تجهرنا ويتتمكحنا دحنت ايكونناني هذه قرب كرياده اليوم ريهم سئل حساب بيلكم حتى لو نزكافلوا انت حاسكم ما صبطيا جيجا مخانو تحبريتا نخبري له أبونا هيوتي مسا نزناي إثيوبياوي لوسي بتعمي thank you ناي بحكي بريهات اللي هجي كم زبركم موسي بناي حد خطأ تلاعيلوسي إتي إثيوبياوي سنوبيو نيرمياس وحكي نيرمياس عدحينو أو تيو خابعيلا إلهم بزح اللو خستاي كتع نيرا
كل حجي بتاعت كم جا أجيكم أبرهيكم لي ولا عبتنا إرمياس أبوزو حلو يلوم الزاربي أملا بتشم إيجابي أبي داويد معرف سوسان شو منتن سلاسان حدن بزعو الزاربي أبزنا إرمياس كسلاسان شو منتن كشوعات تسق عصر سلسته كم يجيرون إرمياس كستاكم زبالو يلوم سلزارو بزنا برس حجي أبرهيكم لي ناي بحكي إذا زلا إيجابيات كم زي كانت الساعة لهم تقاطعون سلزنا برو thank you قال هو تسمع لنا بنا thank you كيفكم زلعالكم انت اللي هم يريكم من اللغة قال لهم جمروا فتن عندي تعليلنا يا باشا عندي حراي سمعك هاي أنا سيافتناي دحاتة تحتوسي منفس قدس أفت زنببو زنبرك ألسي مجمرة سؤالي زنببو نيرو كدمي فيليبوس سمعه خلصي سؤالي ينبب نيرو بدحريو جن نفيليبوس أفو مسكفته تبو غيرو ترديو سقع متمقبز يحو بجست تافتا منفس قدس يو أبرهلو زبلتاش مردي تردي أفتا وشت أفتا نباب باب منغوسي كافتا فيليبوس دسمع له السو كان نبب زنبرنا كاب نبي إساياس زنبرن كي تردو إذا نبب نيرو دحرجن فيليبوس أفو كفيتو بمولو نبابن يسوس كريستوس وانجيلن مسبخلو ترديو منفس قدس لزبرهلو خا سقع متمقبز يحو بالأوا ترديات النساء بالدليل يعني له thank you عندي ته أو تا حطنا التاجن إيش أبدانا يبوتات عشان مخري أيامبر أنت تقول أتي مجلات هو السو أنت أمينه ينبود اللهم بر ممهرية لأني إلو أنت تقبلوا على ممر دمهرنا زي بالليس خميجر مخرج أني وين ببص الله حجي في دلات كتنبب تغليها نات كاتنتاني خطبوت تغليها تتنتاني خاجن بناي منفس قدس من قدي زيك خون خيلي كتي مفل لاين نات كاترجم هيبكا مفنيج على نزمت زلوا دم خمي منفس أملاخ عند حرال اللي هو خينو مجلات منفس قدس أنت اللي هو خينو أما في اللاي أي بصحة كاني حدا إذا قبل كمان منفس قدس حجي ماني خنازي كم أجيرو خمهر زلوا أنت الكاني تابع خريستيان ما تحف قدس أنت إنا نبل ببيت خريستيان تصحيفو نبيت خريستيان تصحيفو ببيت خريستيان لما خطرجوا مع اللو سلازي إنا ما أبتي بزح جزية أبوتات نبيت خريستيان زبلوا تم قدامت كم يجيرهم يترجمون يرهم تايبلون يرهم من ياتو نايب على ترجمي خي يكون زي أنت لا ريهم ما عدل ترغبوا يهم متحف الله أبا ما زين ترغبات وليهم becoming orthodox تبل نيشتي متحف الله مزحت ناي كاب كل أمنتات كابتن كل المحبرات زتواصوا تأكيبهم كمتين كريستوس إلنا نصب كوزلنا سني أتي عبيت عين رئني نازلنا أنت يتسأق ميلهم حتى حاتيتهم مالتي أبناتهم تما قلت زبهالوسي ناتهم رتريت غيرهم شعو تسأقم كوين زرع أي وانتاي بتخريستيان يلا نسانا قد نبزحات عجزي عزيو خمزي هندبت حتو كوينهم تاي تقولوا لهم بتخريستيان يعني بدنا بتخريستيان مسانا بتخريستيان سلازي لنا نكريستوس كبتخريستيان أوصيها ختصبكو أي كالني كم حجي بمزمور غيرنا قلصو دصنا حنا بيت صلوت تسمى سخاتكم جن بيت بعتين وحلوتين غيركم ما إلو زطريا كريستوس أبوشت بيت خريستيان أب بيت خريستيان ببيت خريستيان كسبخ كجلص الله خاوص إخا أيفلن بيت خريستيان كا بزي كريستوس بيت خريستيان أي كتكوننيا بيت خريستيان أي كتكوننيا نسيو مرعوي نسيو رأسا حجي مبارت هاي قالنا هنقبر زلنا يلوم مبارت أنا مجمر يا كريستوس جمر بيت خريستيان انتهي تمثل نيرا سرعة أملخات هاي يمثل نيرو صحفات بين نيرو كما يمثل لهم مصنعة غيرهم مالتيو حجي مار بيت خريستيان مجمر يا زنبرت ناي قداسي بيت خريستيان ناي قدس قربان بيت خريستيان كم زنبرت مسمت حاف قدس زي قاچ هيوت كم زنبرا حجي اتي دحراوي زمص بزح هاي زاتوا بيت خريستيان يكوننا نرزلنا كاب نفسنا جميرنا بيت خريستيان بزح قعقلطم حيزنا لا إنا نمص من هنا لمدينة هنا مردأت غيرنا ندخدنا مالتي سلازي ممهر كم زد ليكا
ممركاني تا بيت خريستيان كابي يامصيا أبوتات صحفات ناي بيت خريستيان كنتا يبل تصحفات تحقنيا صحف ناي بيت خريستيان بقوننا بملكع زحلفه صحفات انتا يبل إلنا خنوكوسو خلنا شعو ملسي خاو طراينا خنصبه زلنا بعلاوي تنتاني كنأتو خم زي بالنا كتبرها لنا زلوا زيا يتي زمهارن زي باللي يقبلن كله من نغيرو من تنتين له تي صحفو كو تفيدل كنببو خيلي حجو نحنا فيدل كنببو نخلينا بزي مثلنا خنترجمو نخلينا ግን حقኛ ትርጉሙ ዲዩ ዝብል ብዙሕ كنحاسبሉ ወይ كنጥንቀቀሉ ዘለና ጉዳይ ሕጂ ብታ ምዕራፍ 7 ብቁርብተይ ንድሕሪ ዝመለስኩም ናይ ቦታት ትንታኔ እዩ እንታይ ከረድኦም ደሊ ነይሩ ፊልጶስ እስጢፋኖስ ቅዱስ እስጢፋኖስ እንታይ ከረድኦም ዝደሊ ነይሩ ካብ አብርሃም ዝጀመረ ስለምንታይ ኢሎም እዮም ዝትንትንዎ ተማ ቦታት ማለት እዩ ካብ አብርሃም ዝጀመረሉ ምክንያት አምላኽ ኣብታ ዘለኻዮ ካብታ ኣብ ከነዓን ኣምፂ ይኮነን አምላኽ ከ ኢልዎ ንአብርሃም ካብቲ ዘይኣመንቲ ስድራ ቤት ዝነበርዎ ጣዖታት ዘምልኹ ዝነበርዎ ቤተሰቡ ዝነበርዎ ካብኡ እዩ ረኺብዎ አምላኽ ካብኡ ተገሊፅሉ ውፃእ ኢልዎ ግን ካብኡ ተፈለ ውፃእ ትእዛዝ ሰሚዑ ሕጂ ብእምነት ሕራ ኢልዎ ናበይ ገለ እኳ ይበለን ናብ ዝኸደ ከይፈለጠ ተኣዚዙ ከም ዝመፀ ሕጂ ገና ኣብቲ ናይ ዘይኣመንቲ ቦታ ከሎ እግዚአብሔር ንአብርሃም ተገሊፅሉስ ናይ ተስፋ ኪዳን ከ ሂብዎ ተስፋ ኣቲ ሂብዎ ኣብቲ ኣነ ዘርኢካ ኣብኡ ክሰፍር ምዃኑ ኣብ ግዚኡ ዘይፍፀም እናሃለዎ እንከሎ ድማ ብእምነት ተቐቢልዎ ንሱ ድማ አብርሃም ነቲ እግዚአብሔር ዝበሎሲ ኣብኡ ተወኪሉ ኩሉ ገዲፉ ሕራ ኢልዎ ኸይዱ ኣብ ናተይ ዝብሎ ዝነበረ ፍፅም ኣይነበሮን አብርሃም ሃብታም ክነሱ ድኻ ምስ ኩሉ ዓልየታት ክነሱ ንበይኑ ዘኽታም ኮይኑ ገዲፍዎም ከይዱ ኩሎም ስለዚ ነዚ ድትንትኑ ኸ እቶም ኣቦታት እዮም ስለምንታይ ከምኡ ገብር ስለምንታይ ከምኡ ብል ነይሩ ስለምንታይ ዮሴፍ ስለምንታይ በዚ ሓሊፉ ኣብ ክርስትና ብስቃይ ብፈተና ተሓልፍ እሞ ረድኤት እግዚአብሔር ሓይል እግዚአብሔር ደገፍ እግዚአብሔር ተደሊ ሽዑ ኸ እግዚአብሔር ይግለፀልካ እግዚአብሔር ሕጂ ንዮሴፍ ሲ መሸጣ ማእሰርቲ ክንደይ ግፍዕታት ናይ ተንኮል ክሲ ኩሉ በፂሕዎ ግን ነዚ ኩሉ እዚ ብትዕግስቲ እግዚአብሔር ከዓ ምስኡ ስለ ዝነበረ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከዓ እሙን ኮይኑ ስለ ዝተረኸበ ኣብቶም ኣሕዛብ ክሽየም ከሎ ንሪኦ ንምንታይ ንድሕነት ነቶም እስራኤል ነቶም ቀኒኦም ዝሸጡ ሓዎም ግን ኣብ ትሕቲኡ ክወድቁ ከለዉ ከዓ ንሪኦም ብኡ ክድሕኑ ከለዉ ከዓ ንሪኦም ማለት እዩ እዚ መኒ ተንቲንዎ ሕጂ እቶም ኣቦታት እዮም ተንቲኖሞ ሕጂ እታ ናይ ጥምቀት ዝበለ ሕቶ ግን ኣብነት ሕጂ በዓል ቅዱስ የቕሌታ መን ሕቶ ድያ ነይራ لو قاشاي اشب شبو يحازمنا نمو ምናልባት ካብ ዓንተወይ ጀሚሩ ነይሩ በቅሽ መኒ አይፎን 769154 ገለልኩም ኣቲኹም ዘለኹም ኢዳ ልዒላ ኣላ ድሓቂ ኣዋ ኤልሳቤጥ ያ በሃላ ኦኬ حرو حرو ወሽምኩም እንተ ትገብሩ ሚት خዘለኺ ميت يزلوخ عنه ميت صنيحه حراي قصل إلسا أقوشيت بيخلو اوكي دهان يقصلوا بيقشي قصلوا دهان حراي ويري تبلكن هو دهان فتبلي قرب نايتا ملسن دي قرب دخفتني لنيرموني تገልጽوا لهم دهان هو قال انت قلت تنبيت إساياس ጥራይ ብምንባቦሲ እቲ ኢትዮጵያዊ ስሉብ ዝብሎ ትንቢት ኢሳያስ ጥራይ ዘነበብ ነይሩ ንዓይ ኸ ገሊፅሉ ነታ ዘንብባ ዝነበረ ገሊፅሉ ኣብታ ዝነበራ
أبتا زلها يا مزي أملاك كم زلها بكا نزي أبتراي بمن باب كاني ندحنت نكريستوس تقبلوا تمكت كوسد كله نريو تاي قدس إيرانيوس كم يبلالو بلوي كده أنتراي بمن باب سني أبتمكت بتحوم ريدي نمتمكت نيرو يبلو ريداناي راكو سعي كالي حتى قلت لكم اوكي حنت حتى لاتني بيقشي راح اتسمعون طنقالي حجسي تطميقو دحينو دخا ومطنقالو فقصيلو دو تدئتي مطمعس قاللو طدو غيرلو هو كست حج كوت مطنقالو غريفوس مسوم لغيبون دينيرو جن نتي ناي مدحان ناي مخواس صقان حواريات توهيبوم زنبره نعو بجنزب كعدقو مفتينو حجون لبو اينصهني نبره يبلنا حر نزغا حواريات كغنحو خغسصو خلو نري امبرت مطنقالو غديفون ابو مصيلو كن بتناي حواريات صقاسي نعو بجنزب كغزو يفتينو اتي مسغسص وون لمنو لاي كم زبلو يرينا كاوت يغعزو عن كنري خاله اتي ديتيل انتليو امتى كم زعل بقى يتنقر كانيا جن تنقل على قديف وايو سوم سعبيو نتا زمصت كن حجي نتهيا بمنفس قدسي بجنزب كجزء دليل لازم اصيل ولا تنقل انه مالسيو نن تي بجنزب غزيو كتقاملو ناب تنقل انه ادلي مالتيو دو ولا ناب صدقي زخيدلو ناب اتطرطيره شنجله أبدي أحجي وطبطي أبدي أتنتاني أنا زي أنت اللي أتكم أرثوذكس تسالي تبل أتي توفيت كم زنقرنا مالتي توفيت كم زنقرنا ولا بتمت عب قدسكم ما يبلنبر نابتناي تنقلان ناي ماجيك سروحن تمليسوس نبيت خريستيانون عبي فتنا خمس خنا إذا نقر توفيت مالتي طبطي حتى فيليبوس ايت اجينا اوشت خمز لك قبل خلو حواريا بيتروسون جينا اي غدفون نيرو ناو تمليسوس لبيت كريستيانون عب فتنا خمز خنا يبل زي توفيت مالتي كانت تسمعنا ثانك يو اذا حتى ناي دي انا اللي تحته ايوه تلي نيشتي دكتور ولا ريسيرش ولا لا سبو هذا فتني كم زمسلني زي فيليبوس تبعيلو زلو كافتيوم أردتي إمبري كافتم حواري فيليبوس أيكونن سلازم نسو منفس قدس كهب أيكالني نير مهنياتو كهن أيكونن راح كهن منفس قدس كهو زخ البأمبرا إدجرو وبميرون جرو سلازم أردتي حدا كافتم أردتي نيرو مسعال قصروس مسعال ستيفانوس ينيرو منفس قدس كن ويكا እግዚአብሔር ጥቅምሎም ዝነበሩ ናብቲ ጥምቀት ህዝቢ ስለዝበዝሕ ዝነበረ ንሳቶም ከማን እሳተፉ ስለዝነበሩ ሕጂ ከጠምቁ ክእሉ ነይሮም ግን መንፈስ ቅዱስ ክህቡ ኣይክእሉን እዮም ነይሮም ኮይነ ተረዳእትኒ ትክክል ሕጂታ ምብራር መንፈስ ቅዱስ ኣብኡስ ብኸመይ ኢና ንሪኣ እታ ትሕቶ እምበር ሂብዎ ኣይትብልን እያ ግን ما أي تحوي خونا لو نبعل باولوس نبعل بيتروس كمل سايكل نيرو تي سلو تتأمي راح يخيلو
መንፈስ ቅዱስ ኣይወሰደ ኣገልጋሊ ክኾን ኣይከኣልን ይቃድሒኑሎ ግን ናብኣቶም ኣይተመልሰን ናብቶም ሐዋርያት ኣይተመልሰን መንፈስ ቅዱስ ኣይተቀበለን ጥምቀት ግን ብጥምቀት ድሒኑሎ دحان كن رأينا طبيعنا ወንጌል ተቀቢሉሎ ማለት እዩ ካብ ኦሪት ናብ ሓድሽ ከይዱሎ ማለት እዩ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣሚኑሎ ተጠሚቁሎ ግን መንፈስ ቅዱስ ኣምብሮ ኢድ ኣይተዋሃበን ምክንያቱ ኣይረኸቡን ነቶም ከምኡ ዝገብሩ ሐዋርያት ካብኡ ርሒቆም እዮም ነይሮም كنريا مالشنا رجاجس أي نمبر عجوا قرب ذكرى أب دحراي الله قلت يا أب دحراي منفس قدوس مسكالوت كم تقبله كم رخبه تا مراد منفس قدوس بيد توم حواريات ويتم باباسات ويتم كهنات راي خوم كم زنبرت ردتيا أبكال أقاطامي منفس قدوس كم استقبله قلت الله جن تا سورس كننجرس لنا كنري عينا نكست ويك مر يتخكل طبقت عجو ذكر قلت لي دحراي مسكالوت أب كم تقبله تبل تنتاني الله رخبه أبدي أجن هوا فيليبوس جن دياكون كم زنبرة أتميقو لا أخذ نمبر تا من باريد كم زي جبرولو رديتيا دحراي جن مسكالوت كم زي تتم كم زي جام منفس قدس كم زي وسده منفس قدس كم زي تملأ تحبر كنري يعني لازم تصدحها مو أبيك الشيء أحلفهم مو نشتري توم حسابهم هيبهم بتصلت كعات ولنا أخم مثلاً أكيد ما عليه فرق راي كلهم كما يمسيهم كما يكنيهم سلام እግዚአብሔር አብዘዘለኹም ንዓኻትኩም ይኹን አቦና አቦ እስተስፋም አቦና አቦ መርጌታ ቃለ ህይወት ተስማዓልና ተም ኩልኹም ብመዝሙር ብጥቕሲ ሓቢርኩምና ዘምሰኹም ድማ ዘመን አገልግሎትኩም ይባርኽ ብጸሎት ክንዓጽና ድሓን ሓንቲ ናይቲ ኢትዮጵያዊ ማይ ምስረኸበስ ከይጥመቅከ እንታይ ይኽልክለኒ ኢሉ ንድሕነቱ ሎሚ ጽባሕ ከም ዘይበለ ነቲ ዝረኸቦ ዕድል ድማ ይጽንሓለ ኢሉ ከይተዛነየ ከም ተጠቀመሉ እዩ ዝነግረና እሞ ንሕና ድማ ነቲ ተዋህበና ዕድል ምክንያቱ ንሕና ናይ ሎሚ እምበር ናይ ጽባሕ ኣይኮናን እሞ ነቲ ተዋህበና ግዜ ድማ ክንጥቀመሉ ናብ ድሕነት ክንቀርበሉ እቲ ተኣዘዝናዮ ክንፍጽመሉ እግዚአብሔር ንኹልና ይሕግዘና ብጸሎት ክንዓጽና ኩልና ሓንሳብ ሓፍ ንበል ምንቲ ሰላም ዝጽለ ጸሎት ከም ብሓድሽ ኩልን እግዚአብሔር ኣቦ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ሰላም ዝሓንቲ ልዕሊ ኩሉ ዝኾነት ቅዱስ ቤተ ክርስቲያን ልምና ኣለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን
بزح سلام كهبن كل سلام سلطان ذلو جابير أملاخنا أيوم أنت سلام تصليو سمايات تنبر ربنا سمك يقدس من صفات مصاف أركان تاب سماي كم دمام دريخون على تنجران على مهبنا نحن نزبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا وسانا ندقلنا كبكفاد احنا نمبر فتنايتت ونا من قسن حيلين كبرين نزل على مناتك إما أمين أزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك اللخو بحلنا خدن قليخي بسقا خون دن قليخي عدى جابير صوات قويتا سراوي سلام لك اللخو نسخي كابا نسبرغتيخي فركر سقوم برخم تسقا جابير مساقي وفست دسفلكي حتياتنا سريلنا نفت ودخي يسكر سسمنتانا محرت لمن لنا أمين ون كل تحجي بها لكان ملك كان لنا أنو السلام سلام هبنا كل يبقنا خم أوك جابيرات رينا سقا خاو نفسلنا بجان دفلت بعد أملاخي بلنا كل سمكان سمن نسوعنا لنا أب سمايا زل لغان السخاء سلام كعبل نفس كلنا حضر أبز عالم من زمن بارنام سلام حلو نقول لهم مرحة سبا سلطان بقدس سمكا سلام هبهم أبزرانان زل موقع انت أزار كأم خرهاب أم تاونان موسعنان زلو قراوتناهم بقول سلام حلوهم بهدعون بعنعون هوات كنا برن بقول سنة أملقو دمانا أغاني جابيهر بمفرا بحياونات نركبن بكرساس مسؤولين منفس قدسين مسقانان صنعاتن بوزل لك من كل سعان زل علم علم أمين قدس جابيهر أملقنا سلا كل تمسجن نزقوا بعزيز خفت كلنا نمسكنك كم زي أبز مدريوي يتكان أبز زلنا يا خوينا كاب زلنا تتعكبنا نمهار زلنا قال كادما أبت سماء وجبا قدس عن زساتف جبرلنا قدس إيجابي راملخنا قال كام برهات خويننا مقدخات حجو ناب سماء زت أمتنا كم قال كاخ نبر دما السخا حق زنا سمعت دي كنا بكند حدا 600 كمتي اتسلب إثيوبيا زترجملو مسرخبه نتقال دما مسترده شعو دما ماي مسرعيه كتمق زحاتته وي دما وسانيه زوسنه نحنا دما قالكا تماهرنا تكون قبرو زقبعنا تخصنا زقبعنا كنوسن دما نسخا حق زنا الصوم زي سخات ريو سخات تقبل الصوم قبرلنا تعززنا يو زفصمنا نعم نسحا قريب دما ناب قدس غاخان كوردم كان زبق عنا قبرلنا دوتو ساينخا بدحانه سلام ابصحخا سمنا همامات بدحانه سلام افصم كادما برهانه تنسايخا بدحانه سلام ابصحنا اب سمايات ربنا سمكا يقدس منقصات مصا فاد كان تاب سماي كم دما امدري يكون علات انجرانا لما هبنا نحن نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعبسنا نحدقلنا كم كفاد احنا ننبر فتنا يتتونا من قسن حيلين كبر نزل على منات كإما أمين أوزت يا مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك اللخو وحلنا خدن قليخي بسقاخون دن قليخي حدا جابير صوات قويتا سراوي سلام لك اللخو نسوكا نسبرختيخي فركر سغوم برخيوم تسقا جابير مساقيو وفست دس والكي حتياتنا خسر يلنا نفت ودخية كرسوس من تان حرت لمن لنا أمين يفتاه ويشرق جنو أملاك المدان كرسوس كان لك كان سريات يدم ساسي أبا سأول دولو بركساتي برهان أنتم أبي كانت ووير يكونات وران سيروك سنات ببسمكم مكون فتانون صحاني رسيانة كلوان سميت جيو مهارن نكرسوس مال عصر تغلت جيو مهارن نكسوس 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 زيو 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 مهارن نكسوس سقونا بيك أسيس بس قدس كمون بنتك زيتنا مريم مهارن نكسوس مال عصر تغلت بنتك زيتنا مريم مهارن نكسوس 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 سقا قويتانا إيس كرسوسن فرق جابيه ربون حبرت قدسن قبل علينا قبل علو كلكم من تندربن كوين يورد سلام جابيه متانا هيو بروح بعله فاينا يقبرلنا ساعات كلتا نايليتي كنكفتنا مسيخم كتحبرنا دما حدران بل بروح ليتي خليك تسمع لنا أبصلتكم ما يترسعنا thank you آمين قال هو تسمع لنا بوتاتنا كلهم يدلو ولد قدسان محرت أملاح مسكولهنا يكون آمين
الله تعالى تسمعنا لحد دارو زي مسرحكم مسكونتاتكم أصابيكم نتي ناي قدس بيت ክርስቲያን አገልግሎት በአንቃ ድወን በተባአትን ክትካታተል ወዘምሰኹም ቅድስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን አስበትሁታን ይኽፈልኩም ትብል አሜን ሰላሳን ካን ሚት ሰናይ ፍረ አውሽና ፈሪ በህይወት ክንነብረሉ ክንጸድቀሉን ክንድሕነሉን ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁነልና አብዝመጽ ጉባኤታትና ብድሓነ ሰላም ንምርኻብ ይብቃዕና ሰላም ለይቲ